أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من رأى أن صاحب الحوض والقربة أحق بماله. بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، كۆردى ئۇ كىشى شۇنىكى جەزمەن كۆلنىڭكى ئىگىسى ۋە تۇلۇمنىڭكى، يەنى چېلەكنىڭكى ئىگىسى ھەققىراقتۇر شۇ كۆلنىڭكى ياكى تۇلۇمنىڭكى سۈيىگە شۇ ئىگە بولغان ئادەم ئەڭ ھەققىراقتۇر دېگەننىڭكى ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ھەۋز، ھەۋز دېگەن ئەمدى كۆل، يەنى ھىياز دەيدۇ ئەمدى. قىربەت، بۇ نەچچە قاتا ئوقۇلدى. قىربەت دېگەن، بۇ تۇلۇم دەيمىز، يەنى ياغاچتا، يا مۇنداق بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە مۇنداق بىر يەردە سۇ ئەكېلىدىغان چېلەكنىڭكى ئورنىدا كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدىكىدەك. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ قىربەت، قىرەبۇن دەيدىكەن. ئەمدى ھازىر نېمە دەيمىز ئۇنى؟ يەنى بۇ چېلەك، يەنى سۇ ئالىدىغان، مەسىلەن، تۈڭ، مەسىلەن، چېلەكتەك نەرسىنىڭكى ئۆزىنى قىربەت دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ، يەنى دېمەكچى بولغىنى بۇ يەردە، يەنى سۇنىڭكى ھەممىسى ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مۈلكى. مەسىلەن، دېڭىزنىڭ سۈيى، ئېرىقنىڭ سۈيى، يامغۇر سۈيى دېگەنلىرى، چوڭ كۆللەرنىڭكى سۈيى، شۇنىڭدەك كۆللەرنىڭكى سۈيى دېگەندەك. مانا بۇ ئادەمنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ يەنى ئۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭكى مۈلكى شۇ بولغان بولىدۇ. ئۇ يەردە بىر ئادەم مېنىڭكى مۈلكۈم دەپ باشقا ئادەمگە كەلتۈرمەيدىغان، ئۆزى ئىشلىتىپ قىلىدىغان ئۇنداق ھەققىچۇ يوق. ئەمما ئۇ سۇنىڭكى ئۆزىنى بىر ئادەم، مەسىلەن، كۆل كولاپتۇ، بىر يەرگە، ھەۋز، يەنى ساھىبىلكى ھەۋز دېگەن گەپ شۇ. كۆل كولاپتۇ. كۆل كولىغاندىن كېيىن ياكى بولمايدۇ، ئۇ سۇنىڭكى ئۆزىنى چوڭ بىر دەريادىن ياكى ئېرىق ياكى يامغۇر سۈيىنىڭكى ئۆزىدىن. بۇ ئادەم بۇ سۇنىڭكى ئۆزىنى بۇ چېلەك ياكى تۈڭ دېگەنلىدەك، مەسىلەن، سۇغا دېگەنلىدەك، ئاشۇنداق بىر نەرسىنىڭكى ئۈستىگە بۇنى قاچىلاپتۇ. قاچىلاپ بولغاندىن كېيىن، مانا ئۇ سۇنىڭكى ئۆزى بۇ ئادەمگە شەخسىي مۈلۈككە ئايلىنىدۇ. شەخسىي مۈلۈككە ئايلانغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئىككىنچى بىر ئادەم قوپۇپ، ئا سۇنى ئۇ ئادەمنىڭ رۇخسىتىسىز يا ئۇ ئادەمنىڭكى ھەدىيەسىز ئۇ ئادەم ئا سۇنى ئالغان بولسا، يا ساتماقچى ئىكەن، بۇ ئادەمگە مۈلۈككە ئايلانغاندىن كېيىن بۇ سۇنىڭكى ئۆزى ساتىدىكەن. ساتسا ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. ساتمايلا، ئۇ ئادەم ئېۋام ئالمايلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇ دېگەن ھەممە خەلقنىڭ مۈلكىيىتى دەپ، بۇنداق ئېۋېلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. بۇنىڭدا مانا ئاللا تائالا ياراتقان مۇشۇ دېڭىزدىكى مەھسۇلاتلار، ئۇنىڭدىن باشقا يايلاقتىكى ئوت-چۆپلەر، شۇنىڭدەك مانا بۇ كانلار دەيلى، يەر ئاستى بايلىق دېگەنلىدەك. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى ئۆزى مەنپەئەتلىنىدىغان ئاشۇ يەردىكى زېمىن. مانا ھەممىسى بۇ ئومۇمىي مۇسۇلمانلارنىڭكى ئورتاق شۇ يەردە ياشاۋاتقان كىشىلەرنىڭكى مۈلكى بولۇپ، مانا بۇنىڭكى ئۆزىنىڭكى مۈلۈك قىلىش ئۈچۈن بۇ ئادەم ئۇ يەردە كىم باشتا ئۇنىڭغا مانا ئىش ھەرىكەت قىلىپ، ئۇنىڭغا ھەرىكەت قىلىپ، ئۇنىڭكى بىر ئىشلەپ، مانداق بىر نېمە قىلغان بولسا، بۇ ئۇ ئادەمنىڭ مۈلكىگىچۇ كىرىدۇ. مۈلكىگە ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئۇنى ساتامدۇ، ھەدىيە قىلامدۇ ياكى بولمايدۇ، بىر ئادەمگە ساۋاب بولىدۇ دەپ مۇشۇنداق بېرەمدۇ؟ بەرسە نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئىككىنچى بىر ئادەم قوپۇپ، ما سۇ دېگەن ئومۇمىي خەلقنىڭكى، ئۇنداق بولسا مانا ئىشلىتىمەن دېيىش ما ئادەمنىڭكى رۇخسىتىچۇ بولمايدۇ دېمەكچى ئەمدى. سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەھل. كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر قاچىنى. ئەمدى قەدەھ دېگەن، ئەسلى ئىنا دېگەن بىر ئام. ئىنا ئانىيەتۇن دېگەن بۇ قاچا دېگەن گەپ. بۇما بۇ ئىچىدىكى نەرسە بولامدۇ، بولمامدۇ، قانداق قاچا بولۇشىدىن قەتئىينەزەر قاچا. ئەمدى قەدەھ دەپ كەلگەن بولسا، بۇ قەدەھنىڭكى ئىچىدە جەزمەن ئۇنىڭ ئىچىدە سۇ بولغان بولسا، بۇ ئېتىبار بىلەن ئۇنى قەدەھ دەيدۇ ئەمدى. بىزنىڭكى ئۇيغۇر تىلىغا قەدەھ دەپ كىردى، ئەنە، ھاراقكەشلەر ئىچىدىغان. بۇ ئەرەبچە تىلدىن نېمە قىلغان كىرگەن بىر سۆز. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىچىدە بىر سۇ بار، بىر قاچىنىچۇ كەلتۈردى. كەلتۈرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ ئىچتى. ئىچىپ، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوڭ تەرىپىدە بىر غۇلام بارتى. يەنى پەزل ئىبن ئابباس ياكى بولمايدۇ ئابدۇللا ئىبن ئابباس، باشقا رىۋايەتكە ئاساسەن. بۇ غۇلام بولسا قوۋمنىڭكى ئەڭ يېشى ئىدى. يەنى ياش، قالغانلىرى مويسۈپەت. ۋە قېرى مويسۈپەتلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سول تەرىپىدىچۇ ئىدى. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي غۇلام، ئايا رۇخسەت بېرەمسەن ماڭا شۇكى، مەن ياشانغان مۇشۇ چوڭ مويسۈپەتلەرگە بەرگەيمەن. بۇنىڭغا رۇخسەت بېرەمسەن؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى ھېلىقى بالا، مەن بولمىدىم، مەن مېنىڭكى نېسىۋىمنى، مېنىڭكى ھەققىمنى مېنى ئىختىيار قىلغان بولمىدىم، سەندىن بولغان بىر ھەققىم بار. ھازىر سەن ئىچىپ، ئېشىپ قېلىپ، شۇنىڭ بىلەن، كىمگە بەرسەڭ بەردىڭ. بۇ يەردىكى، بۇ دىنىي تەرەپتىن بۇ ھەقنىڭ ئۆزى ماڭا يېتىپ قالدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى مەن ھېچقانداق بىر كىشىگە سېنىڭدىن بولغان مېنىڭكى نېسىۋىمنى مەن ئىككىنچى بىر ئادەمگە مەن ئىختىيار قىلىپ بېرىدىغان بولمىدىم. مەن ئۇنى بەرمەيمەن، دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ بالىغا بۇ سۇنىچۇ نېمە قىلدى، بەردى، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ سۇنىڭكى ئىگىسى، ئىگە بولغان ئادەم شۇ سۇنىڭكى ئۆزىنىڭكى مۈلۈك ئىكەنلىكى ئەڭ ھەقلىق، ھەققى بار. ئۇنىڭغا ئىككىنچى بىر ئادەم مېنى چەكلەشكە بولمايدۇ، دېدى بۇ بابتا. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئوڭ تەرىپى ۋە سول تەرىپىدىن ئىبارەت بولغان مانا مۇشۇ كىشىلەرگە نىسبەتەن مانا پەيغەمبەر، ھەر قانداق ئىشنىڭكى ئوڭ تەرىپىدىن باشلاش، بۇ دىنىي تەرەپتىن بىر ئادەمگە بەرگەن نېمە ئۇ ھەق. ھەق بولغاندىن كېيىن، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئېشىپ قالغان سۇنىڭكى ئۆزى، مانا ئىچىپ ئېشىپ قالغان سۇنىڭكى ئۆزى، مانا كىمگە بەرسە رۇخسەت، لېكىن دىنىي تەرەپتە ئوڭ تەرەپتىن باشلاش كېرەك دېگەندىن كېيىن، ما سەۋەبتىن بۇ سۇنىڭكى بۇ ساھىب بولۇشقا، ما سۇغا ئىگە بولۇشقا، مانا ياش بالىنىڭكى ئۆزىچۇ بۇ يەردە لايىق بولۇپ قالغان. بۇنى پەيغەمبەر بۇ نېمە قىلدى؟ ئېتىراپ قىلدى. ئېتىراپ قىلغاندىن كېيىن، شۇڭا ئۇنىڭكى ھەق بولغاندىن كېيىن، بۇ ھەقنىڭكى ئۆزىنى بۇنى ماڭا دېمەستىن، بۇ نېمە قىلماي دېمەستىن، رۇخسەت بەرمەستىنلا، سورىماستىن، ئانى ياشلارغا بېرەيمۇ، قېرىلارغا بېرەيمۇ، شۇ دېدى. دېگەندىكىن دېمەك، ئاشۇ سەۋەبنىڭكى نېمىسىدىن بۇ ئادەمنىڭ ئۆزى سۇغا ئىگىدارچىلىق دېگەن ھەققە ئۆتۈپ قالغاندىن كېيىن، يەنى دېمەك، سۇنىڭكى ئۆزى مۇشۇنچىلىك ھەققە ئۆتۈپ قالسىمۇ، ئۇنى ئىككىنچى بىر ئادەم ئۇنىڭكى رۇخسىتىسىز، ماقۇل دېيىشسىز، ئىزنىسىز ئۇنى بېرىشكە بولمايدىكەن. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم بىر سۇنىڭكى ئۆزىنى بۇ يەردە كولاپتۇ، ئەكىپتۇ، مانا ئۇنىڭغا ئەمگەك سىڭدۈرۈپتۇ، ئىشلەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ سۇنىڭكى ئۆزىنى بۇ يەرگە ئەكىپ مۇنداق قىلغان بولسا، ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئېلىۋېلىشى، ئوغرىلىۋېلىشى، ئۇ ئادەمنىڭكى ئۇنىڭكى رۇخسىتىسىز ئىشلىتىشى نېمە ئەمەس، ئۇ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. مۇھەممەد ئىبن زىيادتىن رىۋايەت قىلىنىدۇ. دەيدۇ بۇ ئادەم، ئاڭلىدىم مەن ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ ئەبۇ ھۇرەيرە بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قەسەم ئاللا بىلەنكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكىدىدۇر. مانا ئاللانىڭكى ئىلكى بىلەن بولغان، مانا بۇ مېنىڭ نەپسىم ئاللانىڭكى ئىلكىدە بولغان، ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن مەن توسىمەن بىر مۇنچە ئادەملەرنى مېنىڭكى كۆلۈمدىن. مېنىڭكى نېمەمدىن؟ كۆلۈمدىن نېمە قىلىمەن؟ توسىمەن. قانداقكى توسۇلىدۇ؟ مانا غېرىب بىر تۆگىنى، تۆگىلەرنىڭ ئىچىدىن بولغان، مانا غېرىب بىر تۆگىلەرنىڭ ئىچىنى توسۇلىدۇ كۆللەردىن. چۆل جەزىرەدە، مۇشۇنداق سۇغىرىمىز دەپ كۆلدە، كۆل مۇنداق بىر يەرگە، مانا كۆلنى، تۆگىنىڭكى ئىگىلىرى سۇ ئەكەلگەن بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەملەر ئۆزىنىڭكى تۆگىسىنىڭكى ئارىلىققا، ئارىسىغا باشقا بىر تۆگە نېمە قىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئارىلىشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى ئايرىپ، ماڭا سەن مېنىڭ تۆگەم ئەمەس، ساڭا مەن سۇچۇ بەرمەيمەن دەپ، بۇ سۇنىڭكى ئۆزىنى بۇ ئادەم بۇ چېلەكتىن يا چېلەك ئارقىلىق يا بىر نەرسە ئارقىلىق مۇشۇنداق تارتىپ، ئا كىشى نېمىگە ئۆزىنىڭ تۆگىسىگىچۇ بېرىدۇ. قالغان تۆگىگىچۇ بەرمەيدۇ. شۇنىڭدەك مەنمۇ ھەۋز كەۋسەردىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئاللا تائالا ماڭىچۇ بەرگەن. بۇ بەرگەندىن كېيىن ئۇ دۇنياچۇ بولىدىغان ئىش. مانا بولغاندىن كېيىن مەن شۇ يەردە، مانا ئۇ ھەۋز كەۋسەرنىڭكى پەزىلىتى ناھايىتى كاتتا. مانا ئۇ تۆۋەندە ئايرىم بابلار بار. مانا بۇنى بىر ئىچىۋالغان ئادەم، مانا قىيامەتنىڭكى ئۆزىدە ئىككىنچى سۈرنى تارتقاندىن كېيىن ئىنسانلارنىڭ ئۆزى ناھايىتى ئۇزۇن مۇددەت ئاشۇ يەردە ئۆتىدىغان گەپ. ئۆتكەندىن كېيىن يەيدىسى نەرسە يوق، ئۇسسايدىسى ئىچىدىغان سۇ يوق. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەۋز كەۋسەرگە مۇشەررەپ بولۇپ بىر ئادەم ئاشۇ سۈيىنى ئىچىپ قالغان بولسا، مەڭگۈ مانا بۇ ئادەم ئۇسسۇزلۇقچۇ يەتمەيدۇ. مانا مۇشۇنداق نېمە ئۇ كۆل. مۇشۇ كۆلنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر مۇكاپات قىلىپ بەرگەن ئالاھىدىلىكىچۇ بۇ. ئەمدى بۇ كۆلنىڭكى ئۆزىگە مەن ئۇ يەردە تۇرىمەن دەيدۇ. تۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن بىر مۇنچە ئادەملەرنى ئۇنى ئۇ كۆلدىنچۇ توسىمەن. چۈنكى ما كۆلنىڭكى كىممۇ ئىگىسى دېگەن ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا ماڭا بەرگەن. ئۇ كۆلنىڭ ئىگىسى نېمە ئۇ؟ مەن. مەن بولغاندىن كېيىن ئۇ كۆلنىڭكى ئۆزىدە مەن ساھىبى مەن بولىمەن. ساھىبى مەن بولغاندىن كېيىن ماڭا تونۇش بولغان، نامەلۇم ئىنسان بولغان ئىنسانلارنىڭ ئۆزىدە مەن ئۇنى قىلمايمەن، رۇخسىتىمچۇ كەلدۈرمەيمەن، ئۇنىچۇ بەرمەيمەن. دېگەنلىك بولىدۇ. دېگەندىكى شۇ ئىمام بۇخارىي ما ھەدىسنى ما بابقا كەلتۈرۈشچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن سۇنىڭ ھەممىسى ئومۇمىي مۈلۈكتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ دۇنيادا ھەۋز كەۋسەردىن ئىبارەت بولغان بۇ كۆلنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەرگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى بۇ كۆلنىڭكى ساھىبى، ئىگىسى بولدى. ئىگىسى بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەتسىز ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئۇ يەرگە كىرىپ ئىچىشىنىڭ نېمىسى يوقكەن. ئۇ ئىشچۇ، ئۇنداق ھېچقانداق بىر ئىشچۇ يوقكەن. ئۇ بولمايدىكەن. بولمىغاندىكىن دېمەك، مۇشۇ سۇنى مۇشۇنداق بىر ئادەم ئىشلەپ، مۇشۇنداق بىر ئادەم ئىگىسى بولغان بولسا ھەدىيە قىپتۇ. ئۇ ئادەمنى رۇخسىتىز ئۇ ئىشنى ئىشلەتسىچۇ بولمايدىكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىدە، مېنىڭكى ھەۋز كەۋسەردىن بولغان بىر مۇنچە ئادەمنى مەن توسىمەن، دېدى. بۇ كىم؟ دېسە، بۇ يەردە ئۆلىمالىرىمىز بۇ بىر مۇنچە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ھەۋز كەۋسەرنىڭكى ئىچىدە، مانا ھەۋز كەۋسەر كەلگەن ۋاقىتتا ئۇنى ئىچتۈرمەي، ئۇنى ئارىلىدىغان كىشىلەر بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتى ئۇنىمىغان ياكى مۇناپىق ياكى بىدئەتخوردىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ كىشىلەرچۇ شۇتى، شۇلار دەيدۇ. مانا بۇ نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىشىنى ئارىۋاتىدۇ؟ ئارىغاندىن كېيىن بۇنى قانداق بىلىدۇ دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا ھەدىسىگە ئاساسەن، مانا قىيامەت كۈنىدە، مانا سىلىنىڭكى ئۆزۈڭلار غۇررەن مۇھەججىلىن بولغان ھالەتتە سىلى نېمە قىلىسىلەر؟ ھەشرچۇ قىلىنىسىلەر. مەن سىلىنىڭكى ئاشۇ پېشانىڭلاردا، مۇشۇ پۇتۇڭلاردا ئاشتاق نۇردەك بىر نەرسە پارقىراپ تۇرغاندىكىن، شۇ نەچچە تىرىليون ئىنسانلار بار ئەمدى. تا ئادەم ئەلەيھىسسالامدىن قىيامەتكە بولغان ئارىلىقتىكى مەن ھەر پەيغەمبەرنىڭ ئۈممەتلىرىچۇ بار. مېنىڭكى ئۈممىتىمنى شۇ مەيداننىڭ ئۆزىدە ئاشا قاراپچۇ بىلىمەن دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇ ھەشر قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ زاھىر تەرەپتىن، مانا بۇ جەمئىيەت دۇنيانىڭ ئۆزىدىمۇ زاھىر تەرەپتىن مۇناپىقلارنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى بولىدۇ. چۈنكى قەلبتە ئۇنىڭغا ئىشەنمىسىمۇ، ئۇنىڭغا ئېتىقاد قىلىپ ماقۇل دەپ قىلمىسىمۇ، ئۆزىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ياكى بولمايدۇ باشقىلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن، شۇنىڭدەك مۇسۇلمانلارغا ئۆچمەنلىك ۋە ئۇنىڭغا زىيان يەتكۈزۈش ئۈچۈن بۇ ئادەم مۇسۇلمانلارنىڭ قىلىقىنى قىلىپ، مانا تا ئىچكى تەرەپتىن مانا سىرتقى ئۇنىڭغا مانا ھەمكارلىشىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئىشنى قىلغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئەمدى ئىككىنچى سۈرنى تارتقان ۋاقتىمىزدا بۇ مۇسۇلمانلار دەپ مانا ئۇممەتى مۇھەممەدىينىڭ قاتارىچۇ بولىدىغان گەپ. بولغاندىكىن شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ ئۇ؟ شۇنىڭ بىلەن شۇ قاتاردا، بىز ئۇسساپ كەتتۇق دېگەن، مەنمۇ مۇسۇلمانتىم ئۇ دۇنيادا، ئانداق بولغاندا مەنمۇ بارمەن دەپ مۇناپىق ياكى بىدئەتخور ياكى بولمايدۇ سۈننەتكە ئۇنىمىغان ئادەملەرنىڭ ئۆزى بۇ يەرگىچۇ بېرىپ قالغان گەپ. بارغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام غۇررەن مۇھەججىلىندىن ئىبارەت بولغان بۇنىڭغا قاراپ، ھە، سەن مېنىڭ ئۈممىتىم ئەمەسكەن، ما دۇنيادا سەن مېنىڭ گېپىمگە ئۇنىماپتىكەنسەن ياكى بولمايدۇ، ئۇنىڭغا دىندا يوق بولغان، مەن يول قويمىغان بىر نەرسىنىڭ ئۆزىنى، ئەسلى دىن قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنىڭ ئىزاھاتى ۋە ئەمەلىيىتىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى سۆزى ۋە قىلىقى ئارقىلىق بۇنى شەرھلەپ بەرگەن. بۇ ئىككىسى بىرلىشىپ دىن بولىدۇ ئەمدى. مانا دىن بولۇپ، مانا بۇ كامىل، مۇكەممەل دىننىڭ ئۆزىچۇ شۇ. شۇ بولغاندىكىن بۇ ئادەم قوپۇپ، بۇ يەردە مەن قىلمىغان بىر ئىشنىڭ ئۆزىنى، مەن ئۇ دىن دەپ بەركەتمىگەن ياكى ئۇنى چۈشەندۈرمىگەن ياكى دېمىگەن، مەن قىلمىغان بىر ئىشنىڭ ئۆزىنى بىر ئادەم ما دىن دەپ ياكى بۇيرۇغان ئىشنى ئۇ ئادەمچۇ قىلغىلى بولماپتۇ ياكى قىلما دېگەن ئىشنى قىلىۋېپتۇ. قىلغان بولسا بۇ دىننىڭ سىرتىدا بولغان بولدى. مانا بۇنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى گېپىگىچۇ ئۇنىمىغان بولدى. ئۇنىمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق بولغان گەپ ئەمدى؟ شۇ ھەۋزى كەۋسەردىن ئۇ يەردە مەھرۇمچۇ قالىدىغان گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇشۇ ئادەمنى ئاشۇنداق ھەشر قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇنى شۇ سەۋەبتىن شۇ بىلىپ، ئاندىن كېيىن ماڭا سەن ئادەم ئەمەسكەن، سەن مېنى ئۇنىمىغاندىن كېيىن دەپ، مانا ئاللا تائالا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەرگەن ئاشۇ ئۈممەتنىڭ ئىچىدىكى ئالاھىدىلىككە قاراپ، ئانا ئۇ يەردە شۇ ئايرىيدىغان گەپ. ئەمما ھەشر قىلغان ۋاقتىمىزدا ھەممىمىز مۇسۇلماندۇق دەپ ئۇ يەرگە شۇ بېرىۋالىدىغان گەپ. ھازىر دۇنيادا بېرىۋالغاندەك. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئاللا تائالا ئىسمائىلنىڭكى ئاپىسى بولغان ھاجەرگە رەھمەت قىلسۇن. قانداق؟ ئەگەر تەرك ئەتكەن بولسا ئىدى بۇ ئىسمائىلنىڭكى ئاپىسى زەمزەم سۈيىنى. ئەمدى مانا شۇ رىۋايەتكە ئاساسەن، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا پەلەستىننىڭكى ئۆزىدە تۇرۇۋاتقان ئىككىنچى ماكاننىڭكى ئۆزىدە ئاچارچىلىق بولۇپ كېتىپ، پەيغەمبەر، نېمە، ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ يەردە مىسىرغا بارىدۇ. ئۆزىنىڭكى ئايالى بولغان سارا بىلەن بىرلىكتە. سارىنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئەڭ گۈزەل ئاياللارنىڭكى قاتارىدا ئىكەن. بەك چىرايلىق. ئەمدى ئۇ يەرگە بارغاندىن كېيىن مىسىردا ئۇ ئىشلار بولدى، ئەمدى ئالدىنقى دەرسىمىز نېمە قىلغاندەك. بۇ يەردىن ئاندىن كېيىن بۇ ھېلىقى مىسىرنىڭكى پادىشاھسى فىرئۆن شۇڭا بۇ يەردە تەسىرلىنىپ كېتىپ ياكى ئۇنىڭدىن قورقۇپ، شۇڭا بۇ يەردە ئۆزىنىڭكى قۇلى بولغان. ئەمدى بۇ ھاجەر دېگەن بەزىلەر دەيدۇ، بۇ ئەسلى پىرئۆننىڭكى باشقا بىر، يەنى بېسىۋېلىش ئارقىلىق ئۇ يەردىن ئەسىر ئېلىنغان بىر پادىشاھنىڭكى قۇلى، قىزى ئىدى. بۇنى قۇل قىلىۋالغان. ياكى ئۆزىنىڭ خىزمەتچىسى ئىدى، ياكى ئۆزىنىڭ قىزى ئىدى دېگەنلىدەك مۇشۇنداق رىۋايەتچۇ باركەن. مانا مۇشۇنىڭغا ئاساسەن بۇ قىزنىڭكى ئۆزىنى، بۇ ھاجەر دېگەن قىزنىڭكى ئۆزىنى مانا سارىگە ھەدىيەگە چىقىپ بېرىۋاتىدۇ. بەردى ئەمدى. ئەمدى بۇنىڭ مەن خاتا بىر ئىشنى قىلىپ قويۇپتىمەن دەپ ئىككى-ئۈچ قاتا ئاشۇنداق قىلغاندىكىن قولى ئىشلىمەيدىغان، تىلى سۆزلىمەيدىغان ئاشۇنداق بولۇپ قالغاندىكىن، قورقۇنچلۇق ئەھۋال بولغاندىكىن، بۇ كاتتا بىر ئادەمكەن بۇ ئايال دەپ، شۇڭا ئۇ ئىشنى دەرھال يېنىپ، بۇنىڭكى مۇكاپاتىغا ئاندىن كېيىن ما خىزمەتنى قىلسۇن بۇنىڭغا دەپ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھاجەرنى شۇ ھەدىيە قىلىپ بېرىدۇ. بەرگەندىكى شۇنىڭ بىلەن ھاجەر ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مېنى رازىلىقىنى ئېرىشىش ئۈچۈن بۇ ھاجەر، نېمىنىڭكى ئۆزىنى، ھاجەرنىڭكى ئۆزىنى ئىبراھىم ئەلەيھىسسالام ھەدىيە قىلىدۇ. ھەدىيە قىلىپ بېرىۋاتقان چۈنكى قۇل ئۇ. قۇل بولغاندىكىن يانچۇقتىكى بىر پۇلدەك، ئۆزىنىڭ مۈلكىدەك بىر يەردە بېرىۋاتسا بولۇۋېرىدىغان گەپ. ئۇ دەۋر شۇتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئىبراھىم ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن قانداق بولغان؟ بۇ يەردە ھاجەر ھامىلىدار بولىدۇ. ھامىلىدار بولغاندىن كېيىن، بۇ يەردە ئاندىن كېيىن، ھاجەرمۇ بىر، سارىمۇ بىر ئايال يا. ئايال بولغان بۇ ئېتىبار بىلەن دېگەندەك بۇ يەردە ئوبدان بولمايدۇ. شۇڭا ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھاجەرنى ئاندىن كېيىن ئاللانىڭ بۇيرۇقى بىلەن ھازىرقى مۇشۇ مەككىنىڭكى، يەنى شۇ ھەرەمنىڭكى جايىغا، زەمزەمنىڭكى ئورنىغا مانا ئاشۇ يەرگە ئەكىپ قويىدۇ. نەدىن؟ پەلەستىندىن. پەلەستىن بىلەن بۇنىڭ ئارىلىقى شۇنداق ئۇزۇن. مانا ئاشۇ يەردە ھېچقانداق ئادەممۇ يوق، گىياھمۇ يوق. ئاشۇ يەردە بىر يەرگە تاشلاپ قويىدىغان گەپ. تاشلاپ قويۇپلا، بۇ يەردە مېنىڭكى ما ئايالىم، ما قورسىقىدا بالىسى بار ياكى يەنە بىر رىۋايەتتە يا تۇغدى، تۇغۇش بىلەن بىرلىكتە، ئاندىن كېيىن ئىككىسىنى ئەكىپ قويدى دېگەن گەپ بار. ئۇنداق بولغاندا شۇ يەردە ئەكىپ قويۇپلا كېتىدۇ. كېتىپ بۇ چاغىمىزدا مېنىڭ ئايالىم قانداق بولا، مېنىڭ بالام قانداق بولا دېمەستىن، شۇڭا بۇ تەرەپ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىبراھىم كانە ئۇممەتەن قانىتەن دېگەن مۇشۇنداق ئۇممەت دەرىجىدە ئومۇمىي مۇسۇلمانلار، يەنى ئومۇمىي مۇسۇلمان خەلقنىڭكى مانا ئومۇمىي گەۋدىسى ئىبراھىم ئەلەيھىسسالام مۇجەسسەملەشكەن، مانا ئۇممەت ئۆزى يالغۇز بولسىمۇ، پۈتۈن بىر قانچە مىڭ ئادەمنىڭكى تەمسىل قىلغان، ئەينەن شۇ بولىدىغان دېگەندەك، مانا ئاللا تائالا شۇنداق تەرىپلىگەن بولغان، ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇنىڭغا سازاۋەر بولغان. مانا مۇشۇنداق ئادەم بۇ. مۇشۇنداق بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن مېنىڭ بالام قانداق بولاكى، ئايالىم قانداق بولاكى، بۇ نېمە ئىچەكى، بۇ ھېچقانداق بىر نەرسە يوق. ساسلىق، ئادەممۇ يوق، قۇم، ئاشۇنداق بىر نەرسە. مەن تاشلىق، ئۇنداق بولغاندا ئىسسىق، ئۇنداق بولغاندىن كېيىن شۇ يەرگە ئاپىرىپ، ئاللانىڭ بۇيرۇقى بولغاندىن كېيىن، مەن ئاللا ماڭا بۇيرۇغاندىن كېيىن ئۆز ئىگىسى چىقىدۇ دەپ ئىمان مۇشۇنداق شۇڭا. ئىمان مۇشۇنداق بولغاندىن گەپ قىلماي ئاپىرىپلا شۇ كېتىدۇ. كەتكەندىن كېيىن، ئارقىغا قاراپ ماڭغاندىن كېيىن، ھەي ئىبراھىم، ئەمدى ئايال كىشى بولغاندىن كېيىن، نەگە بارىسەن بىزنى تاشلاپ قويۇپ؟ دېگەندىن كېيىن، نەگە بارىسەن بىزنى تاشلاپ قويۇپ دېگەن ئىبراھىم ئەلەيھىسسالام گەپ قىلماي ماڭىدۇ. مەن ئاللاغا تاپشۇردۇم دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا، مانا ھاجەرمۇ شۇنداق، ئىبراھىم ئەلەيھىسسالام تەسىرىدىن ئازراق مانا نېمىگە ئۇچراپ، مانا شۇ بىر مەزگىل ئۇ ئىلكىدە تۇرغاندىن كېيىن رەسمىي ئىمان ئېيتىپ، بۇ ئايالنىڭكى ئىمانى فەۋقۇلئاددە يۇقىرى دەرىجىگە يېتىپ، شۇڭا ئۇنداق بولسا ئاللا بىزنى زايە قىلمايدىكەن دەپ ئۇنى رەسمىي ئىچ-ئىچىدىن رازى بولۇپ، شۇنىڭ بىلەن تۇرىدۇ. تۇرغاندىن كېيىن ئەكەلگەن سۇنىڭكى ئۆزى تۈگەيدۇ. مانا تۈگىگەندىن كېيىن ئۇ بالا يىغلايدۇ. يىغلىغاندا شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن قانداق بولدى؟ ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن بۇ يەردە زەمزەم سۈيى دېگەن نەرسە بۇ يەردە بۇلۇقۇشۇپ چىقىدۇ. مانا مۇشۇ گەپنى دەۋاتىدۇ. ئەگەر زەمزەمنىڭكى سۈيىنىڭكى ئۆزى چىققاندىن كېيىن شۇ يەردە ھاجەر ئەمدى ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىدا يۈگۈرىدۇ. ئۇ يۈزىگە ماڭىدۇ، بۇ يۈزىگە ماڭىدۇ. ۋارقىراپ ئادەم بارمىكىن؟ بىر كۆرسەم بىر نەرسە، سۇدەك بىر نەرسە تاپالماممىكىن دەپ. شۇڭا ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدىكى سەينىڭكى ۋاجىپ بولۇشى شۇ. شۇ ئەھۋاللارنى ئەسلەش ئارقىلىق چوڭ بىر مۇھىم بىر تارىخىي خاراكتېرلىك بىر ئىش بولغاندىكىن، مانا بۇنى ئاللا تائالا ئەسلىتىش ئۈچۈن بۇنى شۇ ھەجنىڭكى بىر پەرز نېمىسى قىلىپ ۋاجىپ قىلىش ئۈچۈن بەكەتتى. بەكەتكەندىكىن شۇنىڭ بىلەن بۇ يەردە سۇ چىقتى. چىققاندىن كېيىن زەمزەمنى كۆردى. كۆرگەندىن كېيىن، ۋوي، يۈگۈرۈپ كىرىپ، ۋاي، سۇ كەلدى، ۋاي، يېيىلىپ كەتمىسۇن دەپ، قولى مۇنداق نېمە قىلىدۇ، ئەتراپىنى قورشاپ ئېتىپ، مانا توپ دۆۋىلەپ مۇشۇنداق چوق قىلىدۇ. ئەگەر مانا ئۇ ئۈچۈن ياكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا قويۇپ قويغان بولسا، ھېچقانداق قىلماي شۇ پېتى تۇرغان بولسا، ياكى ئوچۇملاپ ئالمىغان بولسا سۇدىن. يەنى سۇنى ئوچۇملاپ ئېلىپ، مۇنداق، ۋاي، مۇنداق سۇ مانا كەلدى دەپ، مۇنداق يىغىۋالىمەن دەپ، ئۇنداق قىلمىغان بولسا، جەزمەن بولىتى بۇ سۇنىڭ ئۆزى بىر بۇلاق بولىدىكى ئېقىپ تۇرىدىغان. مەئىن. ئەينە دېگەن بۇلاق، مەئىن دېگەن ئېقىپ تۇرىدىغان. داۋاملىق مانا، زاھىرغا شۇ دەريا ئاققاندەك مۇشۇنداق ئېقىپ تۇرغان ئاشۇ. ئەمدى سۇ چىقىۋەرگەن، چىقىۋەرگەن، ئۇ يەردە پەسترەك بىر يەرگە ئاقىدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ بۇ ئەرەب يېرىم ئارىدىكى ھەرەمنىڭكى ئەتراپى ھەممە يەر بىر دېڭىز بولۇپ، چوڭ بىر ئېرىق بولۇپ، بۇ يەردە ئاقىدىغان ھالەتكە كەلدى. مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ ئاقىدىغان مۇشۇنداق ئىشچۇ بولدى. دېدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن قانداق بولدى ئاندىن؟ شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن نېمە، ھاجەر بىلەن بىر ئوغلى بۇ يەردە سۇنى ئىچىپ، ئاندىن كېيىن سۇنى مانا ئىچىپ، شۇنىڭ بىلەن بۇ تۇرمۇشى كۆچۈيدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زەمزەمنىڭكى ئۆزى مانا يەيدىغان ئادەمنىڭكى يېمىكى بولىدۇ دېگەن ھەدىسچۇ شۇ. مانا شۇلار شۇ سۇنى ئىچىش ئارقىلىق بىر قانچە كۈن، بىر قانچە ۋاقىت سۇ بىلەن مانا ئوزۇقلانغان. چۈنكى سۇ ھايات. ئاندىن قالغان نەرسىنىڭ ئۆزى سۇنى ئىچىش ئارقىلىق بىر قانچە، بىرەر، قانچە كۈن ئۇ ئادەم ھايات كۆچۈرەلەيدۇ. ئەگەر سۇنى ئىچمەي تۇرۇپ ھايات كۆچۈرەلمەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئۇلار ئۇ يەردە چوڭ بولىدۇ. چوڭ بولغاندىن كېيىن مانا يەمەن تەرەپتىن كېلىۋاتقان، شام تەرەپكە كېتىپ بارغان بىر كارۋان. بۇ ھەرەمنىڭكى، يەنى كەبىنىڭكى ئەجرىغىراق بىر يەرگە چۈشىدىكەن. چۈشكەندىكى بۇ يەردە قاراپ باقسا، ئۇچارنىڭ ئۆزى بىر يەردە ئايلىنىپ يۈرگەن. ئايلىنىپ يۈرگەندىكى بۇ جۇرھۇم دېگەن بىر قەبىلىنىڭ ئۆزى شۇ يەردە شۇكەن. شۇ يەردە يۈرگەن ئۇنىڭ باش مەسئۇلى قوپۇپ، ۋاي، ئۆزىگە خىزمەتچى ئېلىپ، ماڭا ئايا قاراپ باق، ئايا ئۇچارلىق يۈرىدۇ، يۈرىدۇ. جەزمەن مۇشۇ ئەتراپتا بىر سۇ باركەن دەيدۇ. چۈنكى ئۇچارلىقمۇ سۇ بار يەردە بولىدىكەن. بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ماقۇل دەپ كەلسە، ئۇ يەردە بىر بالا بىلەن بىر ئايال تۇرغان. تۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن يۈگۈرۈپ بېرىپ، ۋاي، مۇشۇنداق ئىش باركەن، ئىككى يالغۇز مۇشۇ يەردە تۇرۇپ سۇ باركەن ئۇ يەردە دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇنى يۈگۈرۈپ كىرىپ، ۋاي دەپ، ئاندىن كېيىن بىز مۇشۇنداق ئادەملەر، بىز ئەمىسە، مانا يەردە ئەمدى. كېلىدۇ. مانا مۇشۇ يەردىن ئەرەب مىللىتى، ھازىرقى مەۋجۇت بولغان ئەرەب مىللىتى، مانا مۇشۇ يەردىن بارلىققا كېلىدۇ. شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام، بۇ يەردە چوڭ بولىدۇ، بىر قاتار توي قىلىدۇ، ئۇندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام كېلىدۇ. مانا ئۇ قانداق بولدى دەيدۇ، ئايالنىڭ ئۆزى ئوبدان بولمىغاندىن كېيىن، مايا تاپا ئىشىنىڭكى تاپىسىنى يەڭگۈشلۈۋاتسۇ دەپ قويدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ماقۇل دەپ قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئىككىنچى قېتىم يەنە توي قىلىدۇ، بۇ جۇرھۇم قەبىلىسىنىڭ قىزىنى ئالىدۇ. ئىككىنچى قېتىم. شۇ ئىككىنچى قېتىم ئالغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ، ئىبراھىم ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن ئاندىن تۇرمۇش رەسمىي قۇرۇپ، شۇنىڭدىن باشلاپ ئەرەب مىللىتىنىڭكى ۋۇجۇدقا كېلىشى يەمەن تەرەپتىن كەلگەن جۇرھۇم قەبىلىسىنىڭكى ئۆزىدىن، مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى پۇشتى بولغان، مانا نەسلىدە كەلگەن ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى بۇنىڭكى بالىسىدىن بارلىققا كېلىدۇ. بۇ جۇرھۇم دېگەن ئىككى ئىكەن. بىرسى جۇرھۇم ياكى ئۇلا دەيدىكەن. بۇ ئاشۇ ئاد قەبىلىسىنىڭكى ئۆزىدە دۇنياغا كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يوقاپ كەتكەن جۇرھۇم قەبىلىسى ئىكەن. ئىككىنچىسى جۇرھۇم سادىيە دەيدىكەن، ئىككىنچى جۇرھۇم مۇشۇ ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى مانا ئايالى بولغان، ئاشۇنىڭدىن پۇشتىدىن بارلىققا كەلگەن ئەرەبلەر قەبىلىسى ئىكەن. بۇنىڭدىن كېيىن ئەدنان، قەھتان دېگەن چوڭ ئەرەب قەبىلىلىرىنىڭ ئۆزى بۇ يەردە ئانا بارلىققا كەلدىكەن. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەرەبلەرنىڭكى ھازىرقى مانا ئەڭ چوڭ بىرىنچى باۋۇسى ئىسمائىل ئەلەيھىسسالام، يەنى ئۇنىڭ چوڭى ئىبراھىم، مانا مۇشۇنىڭدىچۇ بارلىققىچۇ كەلگەن. كەلگەندىن كېيىن، مۇشۇنىڭ بارلىققا كەلگەن دەيمىز. شۇنىڭ بىلەن دېدىلەر بۇلار، ئەشۇ يەرگە كېلىپ، رۇخسەت بېرەمسىز؟ بىز سىزنىڭ قېشىڭىزغا چۈشسەك، دېدى. يەنى دېمەك، سۇنىڭ ئۆزى ئومۇمىي خەلقلەرنىڭ مۈلكى بولسىمۇ، لېكىن ئايەگە ئىگە بولغان ئادەم كىم؟ ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاپىسى بولغان بۇ ھاجەر. بۇنى قارا، لېكىن ئالىم شۇنى توغرا دەپ چۈشەنگەندىن كېيىن، بىز مايا چۈشسەك بولامدۇ دېگەندىن كېيىن، دېدى بۇ ئايال، نەئەم، چۈشسەڭلار بولىدۇ. لېكىن سىلىنىڭكى سۇدا ھەققىڭلار يوق دەيدۇ. چۈنكى مانا سۇ مېنىڭ دەيدۇ ئەمدى. سۇنىڭ نېمە ئۇ؟ سۇ مېنىڭ. دېگەندىن كېيىن ئۇلار دەيدۇ، ۋاي ماقۇل دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا زەمزەم سۈيىدىن ئىبارەت بولغان سۇنىڭكى ئۆزى، مانا ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تەبەررۇكىدە بۇ سۇنىڭكى ئۆزى ئاشۇ چىققاندىن كېيىن، مانا ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئاپىسى بولغان ھاجەر ئاشۇنىڭكى ئاپىسى بولغاندىن كېيىن، ئۇ سۇنى ئاشۇ يىغىپ، ئۇنى قىلىش كىشىلەر بولسا ئەمگەك ئىشلىتىپ قالغاندىن كېيىن، سۇنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ھاجەرنىڭ سۈيى بولغان. سۇچۇ بولغان. يەنى دېمەك، مۇشۇنداق سۇنىڭ ئۆزىنى كۆل بولامدۇ، بىر ئىش بولامدۇ، بىر يەر كۆل كولاش ياكى بىر يەردە، قۇدۇق كولاش دېگەنلەر ئىش كىم كولىغان بولسا، ئۇ چۆل جەزىرىدە ئادەم يوق يەرنىڭ ئۆزىدىمۇ ئۇ سۇنىڭكى ئۆزى چىققان سۇ ئۇ ئادەم ئىگىسىچۇ بولىدۇ. بۇ. مۇشۇنى كۆزدە تۇتماقچى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، ئۈچ ئادەم بار. مانا بۇ ئادەمگە ئاللا تائالا قىيامەت كۈنى گەپمۇچۇ قىلمايدۇ. ئەمدى بۇ گەپ قىلمايدۇ دېگەن گەپ. يەنى گەپ قىلمىسا بىر ئادەم ئاچچىقى كېلىپ گەپ قىلمايدۇ. يەنى ئاللا تائالا ئۈچ ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئاچچىقى كېلىدۇ، يەنى غەزەپ قىلىدۇ. غەزەپ قىلىدۇ دېگەن گەپ. غەزەپ قىلغاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئازابلايدۇ دېگەن گەپ بولىدۇ. ۋە يەنە ئۇلارغا ئاللا تائالا رەپقەت، يەنى شەپقەت نەزىرى بىلەن بۇچۇ قارىمايدۇ. ئاللا تائالا نېمە؟ راھمان، راھىم، رەئۇپ بولغان نېمە ئۇ؟ راھمان، رەھىم، رەئۇپ بولغان، ۋەدۇد بولغان زات. مانا بۇ ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن مانا بىر قانچە ئادەملەرنى ئۆزى ئەپۇ قىلدى. لېكىن بۇ ئۈچ تۈرلۈك ئادەملەرگە بۇ رەھمەت نەزىرى ئۇلارغىچۇ نېمە قىلمايدۇ؟ قارىمايدۇ. دېمەك، مۇشۇنداق خۇسۇسىيەتكە ئىگە بولغاندىن كېيىن بۇ ئۈچ تۈرلۈك ئىنسانلار، بۇ ئۈچ تۈرلۈك ئىشنىڭ ئۆزى بۇ ئېغىر گۇناھكەن دېگەن گەپ ئەمدى. بىرىنچىسى، بىر ئادەمكى قەسەم قىلىدۇ، بۇ ئادەم بىر نېمىگە، مالغا نېمە قىلىدۇ؟ قەسەم قىلىدۇكى، جەزمەن بەردى بۇ ئادەم بۇ مالنى، مانا جىقراق ئانداق بىر نېمەسىنىڭكى بەردى ئۇ ئادەم. مانا يۇقىرىقى باشقا مالدىن، ما مالنىڭكى ئۆزىنى مەن سىزگە جىقراق بەردىم، قوشۇپچۇ بەردىم. مەن مەسىلەن ئەسلىدە مانىڭكى ئۆزىنى، مەسىلەن، 10 تالنىڭ ئۆزىنى 10 كويغا، مەن 15 كويغا ساتتىم. ئەمما سىزگە 15 كويغا 14 تالنى بېرىمەن. مانداق ئادەممەن، دەپتۇ. ئەمما بۇ ئادەم بۇرۇن تارتىپ 10نى 10 كويغا نېمە قىلىدىكەن؟ ساتىدىكەن. بۇنداق نېمە قىلىدىكەن؟ ساتىدىكەن. ياكى بولمايدۇ. بۇنىڭكى يەنە بىر نېمە قىلساق، ما مالنىڭكى ئۆزىنى، مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا ما مالنىڭ ئۆزى مەن 10 كويغا ئالدىم. يا 10 كويغا توختىدى. توختىدى دېمەي، 10 كويغا ئالغانتىم، مۇشۇ ئالغاننىڭ نەقىدە بېرىمەن دەپ، رەسمىي قەسەم قىلىپ، ۋاللاھى بىللاھى دەپ ئاشتاق قىلغان بولسا، مانا قىلغان بولسا، ئۇ ئەمەلىيەتتە ئۇ ئادەم ئۇ پۇلغا ئالماي، ئۇنىڭدىن تۆۋەن ئالغان. مەسىلەن، 7 كوي، 8 كويغا ئالغان. ھېچ بولمىدىگەن 2 كوي پايدا ئالىدۇ. مانا مۇشۇنداق قىلىپ قەسەم قىلغان بولسا، مانا بۇ ئادەم بۇ قەسىمىنىڭ ئۆزى نېمە؟ يالغانچى. مانا يالغان بولغان ھالەت مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا بۇ تۈرلۈك ئىنسانغا قەتئىي قارىمايدۇ ۋە گەپمۇچۇ قىلمايدۇ. گەپمۇ قىلماي، ئاپىرىپ، شەپقەت نەزىرى بىلەن قارىماي، ئاپىرىپ شۇ پېرىشتەگە دەپ، ماڭ دوزاخقا ئاپار تاشلا دەپ، دوزاخقا تاشلىۋاتىدۇ دەيدۇ. بۇ گەپنىڭ دېيىشى چۈنكى نېمىشقا بۇ ئۈچ تۈرلۈك ئىنسان؟ قالغان ئەھۋاللارغا قارىغان ۋاقتىمىزدا ما تۈردىكى ئىشلارنىڭ ئۆزى بەك ئېغىر. بەك نېمە ئۇ؟ ئېغىر. بۇنىڭكى جىنايىتىمۇ بەك ئېغىر. قانداق قىلىدۇ يەنە؟ دىنىي، خەقنىڭكى دىنىي ھېسسىياتىدىن، دىنىي ئېتىقادىدىن پايدا ئېلىپ، مەن ۋاللاھى بىللاھى دېسە، گەپ ۋاقتى ئۆزى بۇ قەسەمنى ئادەتتە قىلمايدۇ دەپ مۇسۇلمان بىلىدۇ. بىلگەندىكىن بۇ توغرا دەيدۇ بۇ ئادەم دەپ ئانىڭ ئىشىنىدىغان گەپ. ئىشىنىپ قاراپ تۇرۇپ، ئا ئادەمنى مانا يالغان گەپ قىلدى، ئالدىدى، ئاللانىڭكى مانا كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ دېگەن گەپكە ئىنكار قىلغان بولدى. بۇ ئېتىبار بىلەن بۇنىڭكى جىنايىتى پەۋقۇلئاددە نېمە يۇقىرى. يەنە بىر ئادەم بار، ئىككىنچى بىر ئادەم باركى، بۇ ئادەم قەسەم قىلىدۇ بىر يالغان قەسەمگە ئەسىردىن كېيىن. نېمە دەپ قەسەم قىلىدۇ؟ تا شۇكى كەسكەي بۇ ئادەم شۇ قەسەم بىلەن مۇسۇلمان بىر ئادەمنىڭكى مېلىنى كېسىپ يۇلۇپلا ئالا دەپ، ئاشتاق نېمە قىلىدىغان گەپ؟ قەسەمچۇ قىلىدىغان گەپ. قەسەم قىل، ۋاللاھى بىللاھى، تاز نېمە ۋاقتى بار، بازار تاز قىزىيدىغان ۋاقىت. قىزىيدىغان ۋاقىت بولغاندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە ۋاللاھى بىللاھى، ما مالنى مەن ھازىر مېنى مانداق بولدى، ئانداق مال، ياخشى مال، تاز ئىشەنچلىك مال، ھېچقانداق ساختىلىق يوق دەپ، مېنى ئاشتاق نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. بۇنىڭ بىلەن بۇ ئادەم كىشىلەرنىڭكى يانچۇقىدىكى پۇلنى مەن كېسىپ ئالاۋالاي دەپ ئالداش ئارقىلىق كېسىپ ئېلىۋېلىشنى مۇشۇنداق مەقسەت قىلىدۇ. مانا بۇنداق ئادەمنىڭ ئۆزىمۇ ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ خالىمايدۇ. ئۈچىنچى، بىر ئادەم باركى، بۇ ئادەم ئۇ سۇنىڭكى ئارتۇقىنىچۇ توسىدۇ. ئەمدى سۇنىڭكى ئۆزىگە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئېھتىياجى بولسىغۇ مەيلى. ئەمما بۇ سۇنىڭ ئۆزى بۇ ئادەم ئۆزىنىڭ ئېھتىياجىنى قامداپ قارىسا، ئۇ سۇ تۇرىدۇ. تۇرغاندىكى مەيلى ئۆزىنىڭكى كۆل بولسۇن ياكى يېنىدىكى كەلگەن سۇغا ياكى چېلەككە ياكى قۇتىغا ياكى بىر نەرسىگە ئالغان بولسۇن. ئەمما يەنە بىر ئادەم ئېھتىياجى يوق، سۇغا بەك ئېھتىياجى يوق، ئۇسساپ كېتىپ، ئەمدى ئۆلەي دېگەن ھالەتتە دەپتۇ. دېگەندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ سۇنى نېمە قىلماپتۇ بۇ ئادەم؟ بەرمەپتۇ. نېمە قىلماپتۇ؟ بەرمەپتۇ. بەرمىگەن بولسا، مانا ئاللا تائالا دەيدىكى، مانا بۈگۈنكى كۈندە مەن سېنى، مېنىڭكى پەزىلىتىمنى سېنى توسىمەن. مانا سەن ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەندىن ئېشىپ قالغان پەزىلەتلىك سۇنى، ئۇشۇ سۇنىڭ ئۆزىنى سەن توسقاندىن كېيىن بەندەمدىن، مەن سېنى شۇ توسىمەن. قانداقكى سەن توستۇڭ، ئانداق بىر ئەمەس پەزىلىتىگە ئەگەر ئەمەل قىلمىغان بولسا سېنىڭكى قولۇڭ. مانا سېنىڭكى ئىككى قولۇڭ ئەمەل قىلمىغان بولسا، مانا شۇ قىلمىغان، سېنىڭكى ئىككى قولۇڭ ئەمەل قىلمىغان، يەنى سۇنى يارىتىپ، ۋۇجۇدقا ئەچىقىپ قىلغان نەرسە سېنىڭ قولۇڭ ئىشلىمىگەن، مەن قىلغان. شۇنداق نەرسىنىڭكى پەزىلىتىنىڭ ئۇششۇقىنى سەن نېمە قىلمىدىڭ ئۇنى؟ مانا ئۇنىچۇ سەن بەرمىدىڭ. بەرمىگەندىن كېيىن مەنمۇ مېنىڭ پەزىلىتىمنى، مەن ئۆزۈمنىڭكى پەزىلەت رەھمىتىمنى ئۆزۈم مەن نېمە قىلىمەن سەندىن توسىمەن، دەپ ئاللا تائالا مانا مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنى كەلتۈرۈشنىڭ ئۆزى، بۇ يەردە سۇنىڭكى پەزىلىتىنى توسىدۇ، ئۇششۇقىنى سۇ توسىدۇ دېدى. يەنى ئۇششۇقىنى توسىدۇ دېگەن گەپ، يەنى ئۇششۇق بولمىغان بولسا بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى مۈلكى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئۆزىنىڭكى مۈلۈك دېگەن گەپ ئۆزىنىڭ ئېھتىياجىغا ئاساسەن بولىدۇ. ئېھتىياج بولۇپ، مېنىڭكى دەپ ئۆزى ئىشلەپ، بىر نەرسە ئەكېلىدۇ. ئەكەلگەندىن كېيىن، مانا بۇ سەۋەبتىن ئۇنىڭدىن ئېشىپ قالغان بولسا، ئۇ ئادەم گويا ئۇنىڭ مۈلكى ئەمەستەك بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئىمام بۇخارىي، مانا بۇ ھەدىسنى بۇ يەرگە كەلتۈرۈشنىڭ ئۆزىچۇ شۇ. يەنى، سۇنىڭ ئۆزى بۇرۇن، قانداق بولغان بولسا، ھېس بولغان بولسا، بۇنى ئىشلەپ، ئۇ ئەكەلگەن بولسا ئېھتىياج بولدى. ئېھتىياج بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئەگەر ئۇ ئادەم مۈلكى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەزلى دېمەي، سۇنى توستى دېسە بولاتتى. ئۇنداق دېمەي، سۇنىڭ پەزىلىتى توستى دېگەنگە پەزىلەت بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇششۇق بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم مۈلكى بولىدىكەن. ئۇنى ئىككىنچى بىر ئادەم ئۇنىڭكى رۇخسىتىسىز مانا ئېلىۋېلىشى، ئوغرىلىشى ياكى ئالداپ ئېلىۋېلىشى ئۆزىچۇ دۇرۇسچۇ ئەمەسكەن دەيدۇ. دېدى ئەلى. دېدى ئەلى، ھەدىس بايان قىلدى ماڭا سۇپيان بىر قانچە قېتىم. بىر قېتىم ئەمەس. ئەمىردىنكى ئاڭلىدى بۇ ئەمىر ئەبا سالىھتىن، مانا يەتكۈزىدۇ بۇ ھەدىسنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچۇ يەتكۈزىدۇ. يەنى نېمە مەرپۇ ھەدىس دەيدۇ. ئەمما ئەلىنىڭكى سەنەد ئارقىلىق قارىغان رىۋايەتنىڭ ئۆزىدە ئەبۇ سالىھنىڭكى ئۆزى، ئەبۇ سالىھتىن كېيىن يەنە بىر ساھابە بار. ئۇ ساھابە ئەمەس، تابىئىن. تابىئىن بولغاندىن كېيىن مانا ئەبۇ سالىھ ساممان ئەبۇ ھۇرەيرىنىڭكى شاگىرتى. ئۇنداق بولغاندىكىن ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلدى دېمەي، ما سەنەدتە، ما سەنەدنىڭ ئۆزىدە نېمە دەپتۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى دەپتۇ. دېگەندىكى بۇ ھەدىس نېمە؟ ئۇ مەرپۇ ما سەنەد ئېتىبارى بىلەن دەپ. مۇنداقمۇ دەيدۇ. بابۇن. لا حما إلا لله ولرسوله. بۇ بىر بابتۇر. يوق، مېنى چېگرا پەقەت ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈنچۇ بولىدۇ چېگرا. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ھىما دېگەن نېمە؟ ھاما يەھمى ھىمايەتەن دەيدۇ ئەرەبچە تىلدا. ھىمايە قىلدى دېگەن قوغدىدى دېگەن گەپ، مۇھاپىزەت قىلدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ھىمايە قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ، ما ئادەم ئا ئادەمنى ھىمايە قىلىپ قوغدىدى، مانا ئا ئادەمنىڭ مۈلكى بولدى. ئىككىنچى بىر ئادەم ئۇنىڭغا چېقىلسا، ئا ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭ قارشى چىقىپ قوغداپ، ھىمايە قىلىپ، ئۇنى ساقلاپ قالدى. ئىككىنچى بىر ئادەم ئۇنىڭغا تەگسە، يا بىر ئىش قىلىمەن دەپ، ئۇ چاغدا بۇنىڭ ئاچچىقى كەلدى دېگەنچۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن ما يەردىكى ھىما دېگەن شۇ مەنىدە شۇ بولىدۇ. يەنى چېگرا. مۇنداق چىقىپ ئېيتقان ۋاقىتتا بىر ئادەمنىڭكى، ھەر ئادەمنىڭكى ئۆزىگە تۇشلۇق، ئۆزىنىڭكى دائىرىسىدىكى ماددىي ۋە مەنىۋى بىر نەرسە بولىدۇ. ماددىي دېگەن مەسىلەن ئۆي، زېمىن، مانا چېگرىسى بولىدۇ ئۆزىنىڭكى. مەسىلەن كىراغا ئالسۇن يا سېتىۋالسۇن. ئەمما مەنىۋى نەرسىنىڭ ئۆزىدىمۇ ئۆزىگە تۇشلۇق، مەسىلەن ئابرۇي، ئىناۋەت بىر نەرسە كېرەكلىرى شۇ بولىدۇ. ئۆزىنىڭ ئادەملەرنىڭ ئارىسىدا، مەسىلەن ئۆزى تونۇغان ئادەمنىڭ ئارىسىدا بۇنداقچۇ بولىدىغان گەپ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ھىما دەيدۇ. بۇ يەردە ئەمدى ھىمانىڭكى ئۆزى، ما يەردە ئەمدى دېگىنى بۇ ھەدىسنىڭكى، بىر قىسىم تەرجىمە ھالات، تەرجىمە بابقا ئەكەلگەن گەپ ئىمام بۇخارىي. بۇ يەردە ئاللا، ئاللانىڭكى رەسۇلى ئۈچۈن. بۇ يەردە ھىما بولىدۇ، چېگرا بولىدۇ، باشقا ئادەمنىڭ ھېچقانداق نېمىسى بولمايدۇ، چېگرىچۇ بولمايدۇ دېگىنى، ما تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن. بۇ قانداق بولىدۇ؟ بۇ دېگەن، يەنى ما يەردىكى زېمىن، سۇ ۋە ئۇنىڭدىن باشقا ئاساسەن زېمىن، يايلاق، ما خەقلەر ئىشلەتمىگەن، ئاشۇ ھېلىقى شەھەردە، شەھەرنىڭكى سىرتىدا تېشىۋاتىدىغان زېمىن. مانا بۇ زېمىننىڭكى ئۆزى ئومۇمىي ھەممىسى كىمنىڭكى مۈلكى؟ ئۇ مۇسۇلمانلارنىڭ مۈلكى. بۇ يەردە ئاللا، ئاللانىڭ رەسۇلى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن زاھىر بۇ. لېكىن ئاللا، ئاللانىڭ رەسۇلى دېگەندىن كېيىن بۇ يەردە ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭ مۈلكى بولىدۇ. مۈلكى بولۇپ، شۇ يەردىكى يايلاق ياكى ئىشلىتىلمىگەن زېمىن مۇشۇنداق بولغان بولسا، بۇنى ئاپىرىپ، بىر ئادەم ئاپىرىپ، بۇ يەردە مېنىڭكى مۈلكۈمتى، بۇنىڭ مەسىلەن، ئىككىنچى بىر ئادەم سەن چېقىلساڭچۇ بولمايدۇ دېيىشنىڭكى نېمىسى يوق، بۇ يەردە ھەققىچۇ يوق. ئۇ يەردە، مەسىلەن، يول دەيلى، بازار دەيلى، ئۇنىڭدىن باشقا يايلاق دەيلى، مەسىلەن، چۆل جەزىرە دەيلى. مانا ئاشۇ يەردە، ئاشۇ يەردە ياشاۋاتقان، ئەتراپتا ياشاۋاتقان ئومۇمىي خەلقنىڭ نېمىسى ئۇ؟ مۈلكى. مۈلكى بولغاندىكىن بۇ مۈلكىنى ئىككىنچى بىر ئادەم، ما يايلاق مېنىڭ يايلىقىم، ما دېڭىزنىڭ سۈيى مېنىڭكى، ياكى ما دەريانىڭ سۈيى مېنىڭ سۈيۈم، ما كۆلنىڭ سۈيى مېنىڭ سۈيۈم دەپ بىر ئادەمنىڭكى شەخسىي ئىگىدارچىلىق قىلىۋېلىشقا ھەققىچۇ يوق. مانا مۇشۇنىچۇ دېمەكچى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن، سەئب ئىبن جەسسامە دېدى. بۇ سەئب ئىبن جەسسامە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ئىدى، لا ھىما ئىللا لىللاھى ۋە لىرەسۇلىھى دېگەن. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى نېمىشقا دەيدۇ دېسە، شۇ ۋاقىت ئۆزىدە مەدىنەنىڭكى ئەتراپىدىكى، شەھەرنىڭكى ئەتراپىدا خەق ئىشلەتمەيدىغان ئاشۇنداق بىر زېمىنلار بولۇپ، بۇ زېمىننىڭكى ئۆزىنى باشقا بىر ئادەمنىڭ ئۆزى شۇنداق مېنىڭ زېمىنىم ھا دەپ، مەن ئۇنى يا بىر، يا ئىشلەپ، ياكى بىر ئەمگەك سىڭدۈرۈپ، ئۇنداق بىر قىلماي تۇرۇپ، ئاشۇنداق قىلىۋالغان بىر ئادەت بوپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۇنداق قىلساڭ بولمايدۇ. بۇ يەردىكى زېمىننىڭكى ئۆزى پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ئومۇمىي نېمىسى ئۇ؟ مۈلكى. مۈلك بولغاندىكىن ئۇنىڭ ئىككىنچى بىر ئادەم مانا ئىگىدارچىلىق قىلىشقا بولمايدۇ. ئەگەر ئىگىدارچىلىق قىلىشقا ھوقۇق بەرگەن بولسا، بۇنىڭغا ئىسلام مۇسۇلمانلارنى تەمسىل قىلىۋاتقان، مانا ئىسلامىي دۆلەت بولغان بۇنىڭكى باشلىقى بولغان ئادەم، ئەگەر ما ئادەمگە مانى بىز بۆلۈپ بەرسەك بۇ بولىدۇ دەپ ئۇ چاغدا رۇخسەت قىلغان بولسا، ھەنىپىي مەزھەپنىڭكىدەك، ئۇ چاغدا نېمە بولىدۇ بۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ، ئىگىدارچىلىق قىلالايدۇ. بولمىسا ئۇنىڭسىز نېمە قىلالمايدۇ، رۇخسەتچۇ، ئۇنى ئىگىدارچىلىق قىلالمايدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ۋە دېدى سەئب ئىبن جەسسامە، يەتتى بىزگە شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى چېگرا قىلىپ بەركەتكەن نەقىي دېگەن جايغا. نەقىي دېگەن جايغا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ چېگرا دەپ نېمە قىلدى؟ بەركەتتى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئاللا، ئاللانىڭكى رەسۇلىدىن باشقا ھېچقانداق بىر نېمە يوق، چېگرا يوق. پەقەت ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى دېدى. لېكىن بۇ دۆلەتتىكى رەئىسى بولغان ئادەمنىڭ ئۆزى، مەن ئۆزى بىر يەرنى مۇنداق بەلگىلەپ، مەن ما يەر دېگەن، شەھەرگە كەلگەن، سىرتتىن كەلگەن يولۇچى، تىجارەتچىلەرنىڭكى تۇرىدىغان جايى، دەڭ دەيلى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، مەن مۇشۇ دەپ بەكىتىپ بەرگەن بولسا، ياكى ما يەر مانداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇ نېمىنىڭكى ھوقۇقى، دۆلەتنىڭكى رەئىسى بولغان ئىسلامىي دۆلەتنىڭ رەئىسىنىڭ ھەققى. بۇ ئادەم ئۇنىڭغىچۇ چېگرىچۇ قويالايدۇ. ۋە جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ چېگرا بەركەتتى شەرەپ دېگەن جاي ۋە رەبزە دېگەن جايغا نېمە قىلغان، مانا چېگرا دەپ نېمە قىلغان، ئۇنى بەكىتىپ بەرگەن. چېگرا قىلىپ بەكىتىپ بەرگەن. يەنى شەرەپ دەپ بىر جاي باركەن. شەرەپ دېگەن بىر جاينىڭ ئۆزىگە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ زامانىدا، مانا بۇ جاينىڭ ئۆزى مانداق، مانداق، مانچە كىلومېتىر يا مانچە مېتىر، مانا بۇنىڭ ئىچى، مانا بۇ نېمە شەرەپ بولىدۇ. بۇنىڭ ئىچىدە ئاندىن كېيىن ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭ ئۆزى بۇ يەرگە نېمە قىلىپ بەرسە بولىدۇ، مانا ئۆزىنىڭ ئۇرۇقىنى ئەكىرەمدۇ، مېلىنى ئەكىرەمدۇ، بۇنداق ئىشلەتسە بولىدۇ دەپ، بۇنى قىلغان ھەم رەبزە دېگەن جايغىمۇ مۇشۇنداق مۇئەييەن بىر چېگرىنى شۇ بەكىتىپ بەرگەن. بەكىتىپ بەرگەندىن كېيىن يەنە دېمەك، بۇ مۇسۇلمانلارنىڭكى ئاشۇ ئەتراپىدا ئاشۇنداق قالدۇق زېمىنلارنىڭ ھەممىسى ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ مۈلكى. لېكىن ئاللا، ئاللانىڭ رەسۇلى بولغاندىن كېيىن، بۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلى ۋاكالەت قىلىۋاتقان ئىسلامىي دۆلەتنىڭ باشلىقلىرىنىڭ ئۆزى بۇنىڭكى ئۆزىنى ئۆزى چېگرا قىلىپ بەكىتىپ، مانا ئامانىڭكى، مامانىڭكى دەپ، ياكى بولمايدۇ پۇقرانىڭ ئىچىدىن پالان ئادەمگە ما زېمىننىڭ ئۆزى پالان يەردىن مېنى مانچە ما يەرنىڭ ئۆزىنى مانداقچە بەرسۇن، بېرىلە دەپ بەرگەن بولسا، ئۇ چاغدا بۇ زېمىننىڭكى ئىگىدارچىلىق بېرىش ۋە ئۇنى بەرمەسلىك ھەققىنىڭ ئۆزى ئىسلامىي دۆلەتنىڭكى باشلىقى بولىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنىڭغا دەيمىز ئەمدى. يەنى بۇنى دېمەكچى. بابۇ شۇربىن ناسى ۋە داۋابى مىنەل ئەنھار. بۇ ئىنسانلارنىڭكى ئىچىشنىڭ، سۇ ئىچىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر ۋە ھايۋاناتلارنىڭكى سۇ ئىچىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. نەدىن؟ ئېرىقتىن. ئەمدى ئېرىقنىڭكى ئۆزى قانداق؟ نەھرۇن، ئۇنىڭكى جەمئىسى ئەنھار. ئېرىق دېگەن گەپنىڭ ئۆزى يا كۆلدىن، ياكى بولمايدۇ بىر بۇلاقتىن كېلىدىغان، شۇنداق ئېقىپ كېلىدىغان بىر نېمە ئۇ سۇ. بۇ ئېرىقنىڭكى ئۆزى ئىنسانلار ئۆزىنىڭكى ئەمگىكى بىلەن نېمە قىلىدىغان گەپ؟ مېنى ئىشلەش ئارقىلىق بۇ يەردىن ياكى ئاللا تائالانىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلاق بولغان بولسا سۇنى ئېقىپ قالغان بىر خىل، مۇشۇنداق ئۆستەڭ قىلىپ نېمە قىلغان، ياراتقان بىر يەرلىرى بار. ئۇ يەردىن كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ سۇنىڭكى، ئېرىق بىلەن كەلگەن سۇنىڭكى ئۆزى، ئىنسانلارنىڭ ئۆزى، شۇ يەردە ياشاۋاتقان ئىنسانلار، شۇنداق ئىنسانلاردىن باشقا چارپاي ھايۋانلارنىڭ ئۆزى ئىچسە بولامدۇ، بولمامدۇ؟ يا ئۇ بىر ئادەم مۈلكى بولۇپ قالامدۇ دېسە، بۇ ئىچسىچۇ بولىدۇ. بۇ يەردىكى ياشاۋاتقان ئاشۇ يەردىكى ئومۇمىي كىشىلەرنىڭ نېمىسى ئۇ؟ مۈلكى. ئۇ يەردە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمدىن سوراشنىڭ ھاجىتىچۇ يوق. ئەگەر ئىنسانلار مەن ئۇسساپ كەتسە، بېرىپلا ئىچسە، ھېچقانداق ئادەم رۇخسىتىسىز، شۇنىڭدەك ھايۋانلارنىڭ ئۆزىمۇ ئۇ يەردە ھېچقانداق بىر ئىنساننىڭكى رۇخسىتىنى ئالماي، بۇ چارپاي ھايۋانلارنىڭكى مانا ئىگىسىنىڭ ئۆزى سۇغۇرۇۋەرسە بولۇۋەردى. بۇ يەردە سوراشنىڭ نېمىسى يوق، بۇ يەردە ھاجىتى يوق دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداقكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. ئات بىر ئادەم ئۈچۈن ئەجىر بولىدۇ. يەنە بىر ئادەم ئۈچۈن نېمە بولىدۇ؟ پەردە بولىدۇ. يەنە بىر ئادەمگە گۇناھ بولىدۇ ئات دېگەن. ئۈچ تۈرلۈك بولىدۇ. يەنى ئاتنىڭ ئۆزى، ئاتنى باققۇچىغا قاراپ، باققۇچى ئادەمنىڭكى نىيىتى، قىلىۋاتقان ئىشىغا قاراپ ئۈچ خىل بولىدۇ. بەزى ئاتلار ئۇ ئادەمگە نىسبەتەن ئەجىر بولىدۇ، ساۋاب بولىدۇ. يەنە بەزى ئادەمگە نىسبەتەن بۇ ئاتنىڭ ئۆزى بۇ ئادەمگە پەردە بولىدۇ. يەنى دوزاخقا كىرىدىغان، توسىدىغان نەرسە بولىدۇ. يەنە بىر ئادەمگە نىسبەتەن بۇ ئاتنىڭكى ئۆزى مەن ئىگىسىگە نىسبەتەن گۇناھ بولىدۇ. مۇشتاقچۇ بولىدۇ. ئەمما ئۇ ئادەمگە ئەجىر بولغان نەرسە، يەنى ئۇ ئادەم ئاتنى باقسا، ئۇ ئادەمگە نىسبەتەن ساۋاب بولغان ئىش قانداق دېسە، فەس بىر ئادەمنىڭكى چىگدى، بۇ كىشىنىڭكى بۇ ئاتنىڭ ئۆزىنى ئاللانىڭ يولىدا چىگدى. بۇ يەردە رەپەتە يەربۇتۇ دەيدۇ. رەپ دېگەن نېمە؟ چىگدى. چىگدى دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزىنى ئاشۇ خالىس، ئاشۇ يەرگە ئاتىدى. ئاتاش ئارقىلىق مانا چىگدى دېگەن بىر باغلاپ قويدى دېگەن گەپ. باغلاپ قويغاندىن كېيىن ئۆزى رەسمىي ئاتىدى. ئاتاپ، مەن بۇ ئادەم ئۆزى مەن ئاللا ئۈچۈن، ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن دىنىمنى ئالىي قىلىمەن دەپ، مانا ئۇنى نېمە قىلدى؟ ئۆزىنى ئاتاپ، ئاشۇ ئاتىغان بولسا، بۇنى نېمە دەيدۇ؟ مۇرابىت. مۇرابىت دەيدۇ. شۇنىڭدەك ئىسلامىي دۆلەتلەرنىڭكى، ئىسلامىي دۆلەتنىڭكى چېگرىسىنى قوغدايدىغان، چېگرا قوغدىغۇچى كىشىلەرنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى رابىت دەيدۇ، مۇرابىت دەيدۇ. مانا بۇنىڭكى ئەجرىسى پەۋقۇلئاددە نېمە؟ يۇقىرى. يۇقىرى بولغاندىكىن قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللادا بۇ توغرۇلۇق ناھايىتى نېمە قىلىدۇ؟ چوڭ مۇكاپات بولىدىغانلىقىنى چوڭ دەيدۇ. مانا بىر كەچ كۈندۈز ياكى بىر قانچە سائەت ئاشۇنداق چېگرا تۇرغان بولسا، گۇناھ مانداق بولىدۇ، ئانداق قىلىدۇ دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ مەزمۇندا نېمە بار؟ ھەدىسى شۇ بار. مانا بۇ چۈنكى جىھادنىڭ ئورنىدا بولىدۇ. چۈنكى چېگرىنى قوغدايدىغان ئاشۇ ئادەمنىڭ ئۆزى ئەتراپىدا كەلگەن تاجاۋۇزچى كاپىرلارنىڭ ئۆزىنى زېمىننى بېسىپ كېلىش ۋە ئۇنىڭ تاجاۋۇزىغا قوغداپ قالغان گەپ. قوغداپ قالغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولدى؟ مانا ئۆزىنى ئاشۇ ئاتاپ، مەن ئاشۇنى قوغدايمەن دەپ خەتەرنىڭ ئۆزى نېمە قىلغاندىن كېيىن بۇ ئېتىبارلا بۇ جىھادنىڭ ئەڭ يۇقىرى بولغان بولىدۇ. جەڭ نېمىسى ئۇ؟ يۇقىرى. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ رىبات. دېگەننىڭ ئۆزى شۇ. رىبات دەپ ھازىرقى يېڭى، ھازىرقى ئاتالغۇدا، مانا بىر ئادەم ئۆزىنىڭكى مۈلكىنىڭكى ئۆزىنى ۋەقىپ قىلىپ، شۇ قىلىش ئارقىلىق بۇ ۋەقىپ قىلغان زېمىننىڭ ئۆزىدىن مۇجاھىدلار، نېمىلەر، تالىپلار، ياخشى ئىنسانلار، شۇنداق مۇساپىر بولغان غېرىب مىسكىن ئادەمنى پايدىلىنىپ قالسۇن دەپ ئاللانىڭكى يولىغا بۇنى باغلاپ قويغان بولسا، بۇنى رىبات دەيدىغان نېمە بار؟ مانا ئىشچۇ بار. شۇنىڭ بىلەن مانا ئۇ ئاتنىڭ كۆزىنى ئاللا ئۇ ئادەم ئاللانىڭ يولىدا رەسمىي مەن جىھادقا ئاتاپ قويدۇم دەپ شۇ يەرگىچۇ ئاتاپ قويۇپتۇ. ئاتاپ قويغاندىن كېيىن مانا ئۇزۇن قىپتۇ. بۇ ئادەم شۇ ئات بىلەن شۇ ئاتنى ئۇزارتىپتۇ. نەدە؟ كەڭرى زېمىندا ياكى باغچىدا. بۇ يەردە ئەتالە دېگىنى، يەنى بۇ ئادەمنىڭكى تىل دەيدىكەن، ئۇزارتىپتۇ دېگىنى، يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى ئاغامچىسىنى شۇ ھېلىقى ئاتنىڭكى مانا ئاشۇ نۇقتىسىنىڭ ئۆزىگە باغلاپ، بۇ يەردە قوزۇق قېقىپ، شۇ بىلەن ئاغامچىنىڭ ئۆزىنى ئۇزۇن قىلىپ، يەنى چىگىپ دېگەن گەپ. ئاشۇنداق قىپتۇ. بۇ يەردە كەڭرى زېمىننىڭ ئۆزىدە ئاغامچى يەتكەن يەردە مۇشۇنداقچۇ مېڭىپتۇ. ياكى بىر نېمىگە؟ باغچىغا. بۇ يەردە ئېپتۇ. ئەگەندىن كېيىن شۇڭا قانداق قىپتۇ بۇ ئادەم؟ شۇنىڭ بىلەن مانا ئانداق بىر نېمەسىكى يەتتى. مانا ئات، مانا ئۆزىنىڭكى ئاغامچىسىدىكى شۇ ئىدى. ئۇزارتىلغان ئاغامچىسى شۇ ئىدى. نەدىن؟ كەڭرى زېمىندىن. مەرج دەيدۇ، كەڭرى زېمىندىن. مانا يېتىپتۇ، باغلاپ قويغان شۇ كەڭرى زېمىن قانچىلىك مۇشۇنداق بېرىپ يېتىپ، مۇشۇنداق قىپتۇ ياكى باغچىدىن. يېشىللىق باغچىدىن يېتىپ، ئاشۇنداق بىر نەرسە يەپتۇ، گۈل، گىياھ، يېشىل بىر نەرسە يەتكەن بولسا، مانا بولىدۇ، بۇ ئات ئۇ ئادەم ئۈچۈن ھەسەناتلار بولىدۇ. ئاي، پۈتۈن يەپ، باغلاپ قويۇپ يېگەن ئوتلار، ئەكىپ بەرگەن ھەرەپلەر، مانا ھەممىسى بۇ ئادەمنىڭكى قىيامەت كۈنىدە ھەسەناتنىڭكى قاتارىچۇ يېزىلىدۇ. مۇنداق ئات دېگەن. ئەمدى ۋە ئەگەر جەزمەن ئۇ ئادەم، مانا شەن، يەنە ئۈزۈلۈپ كەتسە، بۇ ئاتنىڭكى ئۇزارتىلغان ئاغامچىسى نېمە قىپتۇ؟ مانا باغلاپ ما يەردە، ما يەرگە قويۇپ بېرىپ ئۇزارتىلغان ئاغام ئۈزۈلۈپ كېتىپتۇ. ئۈزۈلۈپ كېتىپ، شۇنىڭ بىلەن يول تۇتۇپتۇ بۇ ئات. بىر ئۈستۈن يەر يا ئىككى ئۈستۈن يەرنى يول تۇتۇپ مېڭىپتۇ. بىر يەر مېڭىپتۇ، بىر يەرگە چىقىپتۇ، مېڭىپتۇ، مۇشۇنداقچۇ ئىش قىپتۇ. مانا بولىدۇ بۇ ئاتنىڭكى ئىزلىرى ۋە ئۇ ئاتنىڭكى مانا تېزەكلىرىنىڭ ئۆزى. مانا نېمە بولىدۇ ئاشۇ، ئۇ يەردىن، باغلىغان يەردىن چېچىلاپ كېتىپ، شۇڭا بۇ ئاتنىڭ بىر ئۈستۈن مېڭىپ، بىر پەس مېڭىپ، بۇ يەردە مانا تەرەت قىلىپ، سۇ ئىچىپ، بىر نەرسە يەپ، ئاشتاق قىلغان بولسا، مانا بۇ نەرسىنىڭكى ھەممىسى بۇ ئادەمنىڭكى قارىتا ھەسەناتچۇ بولىدۇ. نېمە بولىدۇ بۇ؟ ھەسەناتچۇ بولىدۇ. مانا بۇ ئادەمگە نىسبەتەن ياخشى ئىش قىلدى، ساۋاب قىلدى، ھەسەن ئىش قىلدى دەپ، بۇ ئاتقا ئىشنىڭ ئۆزى بۇ ئادەم ئۈچۈن يېزىلىدۇ. يەنى دېمەك، بۇ گەپ نېمىشقا دەيدۇ؟ چۈنكى جىھادنىڭ ئۆزى پەۋقۇلئاددە يۇقىرى. بۇ ئىنسانلارنى ۋاي بەك ئۇلۇغ دەپ چۈشەندۈرۈشنىڭ ئۆزىگە، مانا مۇشۇنداق تەمسىل قىلىش ئارقىلىق چۈشەندۈرگەن بولسا بەك چۈشىنىدۇ. شۇ بۇلار بەك چۈشەنگەندىن كېيىن شۇڭا پۈتكۈل ۋۇجۇدى بىلەن ساھابىلەرنىڭكى، تابىئىنلارنىڭكى ئۆزى شۇ دەۋرنىڭ ئىنسانلار مانا جىھاد قىلىمىز دەپ چىقىپ كېتىتتى. مانا ئۇلارنىڭكى زېمىننىڭ ئۆزىنى، مانا شۇنداق ئەتراپى شۇنداق چوڭ، ھەر ئىمپېرىيە بولسىمۇ، ئۇلارچۇ كېلەلمىگەن، ئۇلار قورققان، ئۇلار شۇنداق قوغدىغان. مۇشۇنداق قوغدىغان، مۇشۇنداق ساۋاب بولىدۇ دەپ. مانا مۇشۇنى ئۇنى تەربىيەلىگەندىن كېيىن ئۇ ئىنسانلارنىڭ ئۆزى، بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا ئىسلام دىنىنىڭكى چېگرىسى پەۋقۇلئاددەچۇ كېڭەيگەن. شۇنداقچۇ كېڭەيگەن. ۋە ئەگەر جەزمەن مانا بۇ ئاتنىڭ ئۆزى ئۆتۈپ قالسا، بىر ئۆستەڭنىڭ قېشىدىن ئۆتۈپ قېپتۇ. ئۆتكەندىن كېيىن بۇ ئات بۇ ئۆستەڭدىن سۇ ئىچىپتۇ ۋە ئىرادە قىلماپتۇ. مانا بۇ ئادەم شۇكى سۇغارغاي. سۇغىرىشنى ئۆزى ئىرادە قىلماپتىكەن. ئەمما ئاتنىڭكى ئۆزى، ئات چىقىپ كېتىپ، ھېلىقى باغلىغان يەردىن مانا ئۇ ئادەم ئات چىقىپ كېتىپ، بۇ ئۆستەڭگە بېرىپ، ئۇ ئاتنىڭ ئۆزى سۇ ئىچىپتۇ. ئۇ ئادەم ئىرادە قىلماپتۇ، سۇغۇرىمەن دېمەپتىكەن. سۇغۇرسىغۇ جەزمەن ساۋاب بولىدۇ. ئۇنداق ئىرادە قىلمىغان بولسىمۇ، ئات ئۆزى ئىختىيارىي ئۇسساپ كەتتى، مەن سۇ ئىچكەن بولسىمۇ، مانا بولىدۇ، بۇ ئىشنىڭ ئۆزى بۇ ئادەم ئۈچۈن ھەسەنات بولىدۇ. مانا بۇ، مانا شۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ ئەجىرچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. دېمەك، مانا جىھاد قىلىمەن دەپ، جىھادقا تەييارلىق قىلىۋاتقان ئات، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاتنىڭكى ئۆزى ھازىرقى دەۋردىكى ئەڭ ئالىي قورال بولغان، مانا قىتئەلەر ئارا ئاتىلىدىغان مۇشۇنداق نېمىلەر بار، مانا راكېتالار بار. شۇنىڭدەك ھازىرقى ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن ئايروپىلانلار بار. مەسىلەن، F 35 ۋە ھاكازا دەپ ھازىر بۇلار داڭلاۋاتقان. مانا شۇنىڭكى ئورنىدا تۇرىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئات. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئات. ئەمدى ھازىرقى مۇسۇلمانلار مانا مۇشۇنداق، مانا ئاشۇنداق قورالنى ئۆزى ياساپتۇ، ئىشلەپتۇ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم ئۇ يەردە ساقلاپتۇ، مۇشۇنداق ئىشلىك قىلغان بولسا، بۇنىڭ خەجلىگەن پۇلنىڭكى ھەممىسى مانا شۇ ئىسلامىي دۆلەتتە بولغان بولسا يا مۇسۇلمانلار بولغان بولسا، بۇنىڭكى ھەممىسى بۇ ئادەم ئۈچۈن نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. مانا بۇ جىھادنىڭكى مانا دۆلەتنى قوغداش، مانا بۇ دۆلەتنى مانا بۇ ئوۋلارنىڭ ئۆزىدىن مانا ئۇنى مۇداپىئە قىلىشنىڭكى، بۇنى ئىشلەتكەن بارلىق مانا نەرسىنىڭكى ھەممىسى بۇ ئادەم ئۈچۈن نېمە؟ ساۋاب. مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ كاتتا ئىش. مانا ئىسلام دىنىمىز مانا ئۆزىنىڭ دۆلىتىنى قوغداش، مانا تەييارلىق ھالەتتە تۇرۇش، مانا داۋاملىق مانا ئات ۋە ئۇنىڭدىن باشقا قورال تەرەپنىڭ ئۆزىنى ئەڭ ئىلغار تەرەپتە قورالنى ئىشلىتىپ، مۇشۇنداق كاپىرلارنى قورقۇتۇپ تۇرىدىغان مۇشۇنداق قىلىشنى بۇيرۇغان. لېكىن بۇ ئەمرنى بىز قىلدۇقمۇ؟ قىلمىدۇق. قىلمىغانلىقى ئۈچۈن بىزنىڭ ئەھۋالىمىز شۇ. بۇ يەردە دىننىڭ كۆرۈشكە ھاجىتى يوق. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بىزنىڭكى ئىسلام دىنىمىز بۇ يەردە شۈك تۇرۇڭ، يېتىڭ، ئۇخلاڭ. مانا كاپىر دۇنيانىڭ ئىشى بىلەن كارىڭىز يوق بولسۇن، سىياسىي ئىش بىلەن كارىڭىز يوق بولسۇن دېمەيدۇ. مانا مۇشۇنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ سىياسىي گەپ. مۇشۇنىڭ ھەممىسى. ئىككىنچى بىر ئادەم بار، ئۇ ئادەمكى، ئۇ ئاتنىڭكى ئۆزىنى مانا بايلىقىنى كۆرسىتىمەن ۋە ئۆزەم نېمە بولىمەن؟ ئۇ ئاينى، ئۇ چىگىپتۇ بۇ ئادەم، بۇ ئاتنىڭ ئۆزى تەغەننىيەن. ئۆزىنىڭكى بىھاجەت، ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئېھتىياجى چۈشۈشتىن، ئېھتىياجىم چۈشۈشنىڭ ئۆزىدە مەن باي بولىمەن. شۇنىڭدەك ئۆزەم ئىپپەتلىك بولىمەن. يەنى ئاشۇ چىگە ئاتنىڭ ئۆزى شۇ بېقىپتۇ. مەن ئىككىنچى بىر ئادەمگە مېنىڭكى، ۋاي ئاتنى بېرىپ تۇرسا مەن ئۇ يەرگە بارىمەن، بۇ يەرگە بارىمەن دېمەي. بوپتۇ، ئۆزەمنىڭكى قىلىپ، ئۆزەمنىڭكى قىلاي دەپتۇ. مەن ئىپپەتلىك بولا خەقنى قىچقىرىپ، ۋاي شۈمشۈپ ئولتۇرۇپ، ۋاي ئاتلىرىنى بېرىپ تۇرسا، ئۇنى بېرىپ تۇرسا دېمەي. مەن شۇنىڭ ئۈچۈن مەن ئاتنى نېمە قىلدىم؟ مەن تۇردۇم. ياكى بولمايدۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدەك مېنىڭ ماشىنا بار، بىر نەرسە كېرەك بولۇپ قالغان بولسا، بۇنى شۇنىڭ ئۈچۈن ماشىنا بىر نەرسە كېرەك ئېلىپ، ئۆينىڭ ئالدىدا توختىتىپتۇ. مېنىڭ ماشىنام بارسۇن دەپ باي باركەن، ئۇنداق ئەمەس. مەن بىر ئىنسان بولغاندىكىن، مېنىڭ قۇدرىتىم يېتىدىكەن، ئانداق بولغاندىكىن خەقنىڭكى ئالدىدا مەن يۈزۈمنى چۈشۈرۈپ، بۇنداق قىلغاندىن كۆرە مەن ئۆزۈمنى ئۆزۈم ئىشلىتىپ ماڭغان، مەن بىر مۆمىن، مۇسۇلمان بولغاندىكىن دېگەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئاللانىڭكى، بۇ ئاتنىڭكى گەدىنىدىكى ئاللانىڭ ھەققىنى ئۇنتۇپ قالمىغان بولسا، بۇ ئاتنىڭكى، ئاللانىڭكى، ئاتنىڭكى گەدەنلىرىدىكى بولغان ھەققى نېمە؟ مانا بۇ ئاتنى ئەسلى يارىتىشتا مانا ئۇرۇش ئۈچۈن ياراتقان. جىھاد ئۈچۈن ياراتقان. شۇنىڭدەك ئەگەر بۇ ئاتنىڭكى مەلۇم مىقداردا، مانا دېگەن ئاشۇ ئۆلچەمگە يەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا زاكات بېرىش نېمىسى بار؟ ئاللاغا، مانا ئاللا بەرگەن بىر ھەق بار. ئۇنىچۇ ئۇنتۇپ قالماپتۇ، ئۇنىچۇ بېرىپتۇ. مانا ئۇنى نېمە قىپتۇ ئۇنى؟ ئۇنى بېرىپتۇ. مانا بەرگەن بولسا، مانا ۋەلا زۇھۇرىھا. مانا ئۇنىڭكى دۈمبىسىدىكى ھەققىنى نېمە قىلىپ قالماپتۇ؟ ھەققى مەسىلەن، ۋاي ياقا دېمەي، ئىككىنچى بىر ئادەم سوراپ كەلسە، ماقۇل دەپ ئۇنىچۇ بېرىپتۇ. ياكى بۇ يەردە ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ئىش بار دېسە، ماقۇل دەپ ئاتنى مىنىپ مېڭىپتۇ. يا ماشىنىسى مىنىپ مۇشۇنداق مەگەن بولسا، مانا بۇ ئاتنىڭكى ئۆزى بۇ ئادەمگە پەردە بولىدۇ. مانا دوزاخقا كىرىشكە نېمە قىلىپ قالىدۇ ئۇ؟ مانا ئۇ توسۇپ قالىدۇ. ئاۋۋالقىسى دوزاخ جەننەتكە ئەكىرگەندىن باشقا، بۇ جەننەتنىڭ مۇكاپاتى، يەنى دەرىجىسىچۇ يۇقىرىچۇ كۆتۈرىدىغان ئىشكەن. ماچۇ دوزاخقا كىرىشنى توسۇپ قالىدىكەن ما ئادەمگە. ئۈچىنچى ئادەم باركى، بۇ ئادەم بۇ ئاتنى پەخىر قىلىپ، مېنىڭ ئاتىم باركەن، ماندا ئات باركەن، ماندا ئېتىم بار دەپ، مېنى پەخىر قىلىپ نېمە قىپتۇ؟ ئۆينىڭ ئالدىغا چىگىپتۇ. شۇنىڭدەك رىيا قىلىپ چىگىپتۇ. شۇنىڭدەك مېنى ئاداۋەت قىلىپ، مۇسۇلمان خەلقىگە ئاداۋەت قىلىپ، كۆردۈڭمۇ، ۋاي مۇسۇلمان، سەن ئاشۇنداق پەس، ئاشۇنداق كۆرمەسسەن، مەن كۆردۈم، مەن باي، مەن كۆردۈڭ، مەن مۇناپىق نېمە بولساممۇ؟ دەپ، ئۇنى پەخىر قىلىپ، ئۇلارنى كۆزگە ئىلماي، ئۇلارنى دۈشمەن كۆرۈپ، مەن مۇنداق كۆرسىمەن، ئۆزىنىڭكى قەدىر-قىممىتىنى پۇل ئارقىلىق بەلگىلەيمەن دەپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئاتنىڭ ئۆزى بۇ ئادەمگە گۇناھچۇ بولىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا مۇشۇ بىزنىڭكى ھازىرقى ئىشلىتىۋاتقان بارلىق تۇرمۇش ئىشىمىزنىڭكى مۇھىم تەرتىپى مۇشۇ كىرىدۇ. ئۇ زاماندا ئات بىرىنچى ئورۇندا تۇرغان ئەڭ قىممەتلىك نەرسە بولغان بولسا، ھازىر بىزنىڭكى ئىلكىمىزدىكى ئەڭ قىممەت نەرسە نېمە؟ ئىسلامىي دۆلەتنىڭ نېمە؟ بۇ مۇشۇنىڭ ئۈچۈن كىرىدىغان گەپ. ۋە سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئېشەكتىن سورالدى. ئېشەكنى باقسىچۇ، بۇ قانداق بولىدۇ دەپتۇ. ئەمدى چۈنكى ئېشەكمۇ ئاتنىڭكى بىر قىسمى، يەنى شەكىل جەھەتتە نېمە قىلىدۇ، ئوخشايدۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، چۈشۈرۈلمىدى ماڭا، بۇ ئېشەك ھەققىدە ھېچقانداق بىر نەرسە چۈشۈرۈلمىدى. ئەمما ئاتنىڭكىدە ئاللا تائالا، شۇڭا بىز نېمە دەيمىز؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنىڭ ئۆزى ۋەھىي ئىلاھىي مەنىسى. لەپزىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى قوراشتۇرۇپ دېگەن، شۇ دەيمىز. مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئېشەك ھەققىدە ماڭا ھېچقانداق بىر ئاللا تائالا ۋەھىيچۇ قىلمىدى. لېكىن بۇ ئايەت باركى، بۇ ئايەت ئومۇمىي بىر ئايەت بولۇپ، پەز، نېمە ئۇ؟ پاز. يەنى ئۇنىڭكى ئوخشىشى يوق بولغان، ئاجايىپ كامىل، مۇكەممەل بولغان، ئۇنىڭكى مەزمۇنى ئاجايىپ جىق نەرسە ئۆز ئىچىگە ئالغان بىر ئايەت بار. مانا مۇشۇ ئايەتكە قاراپ ئەكەلسەكچۇ بولىدۇ دەيدۇ. قانداق؟ فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. كىمكى مىسقالچىلىك بىر ياخشى ئىشنى قىلغان بولسا، بۇنىچۇ كۆرىدۇ. ئەگەر بىر ئادەم مىسقالچىلىك بىر كىچىككىنە بىر يامانلىقنى كۆرگەن بولسا، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇ دۇنيادىچۇ كۆرىدۇ. دېگەن نېمە ئايەت؟ ئۇنداق بولغاندىكىن سىزنىڭ باققان ئېشىكىڭىز بولامدۇ؟ سىزنىڭكى قويىڭىز بولامدۇ؟ ياكى بولمايدۇ سىزنىڭكى ئالغان ھارۋىڭىز، ماشىنىڭىز، ئولتۇرغان ئۆيىڭىز، كىيىۋاتقان كىيىمىڭىز، يەۋاتقان، ئىچىۋاتقان كىيىم، نېمە، يېمەك ئىچمەكلىرىڭىز بولامدۇ؟ ئىشلىتىۋاتقان ھەر خىل نەرسىڭىز، تېلېفون ۋە ھاكازا بولامدۇ؟ سىز بۇنى نېمە دەپ ئىشلەتتىڭىز؟ نىيەت مۇھىم. نىيىتىڭىزدە، مانا ئاللا تائالا مۇشتاق، مۇشتاق قىپتىكەن، بۇ بىر ماڭا بەرگەن بىر نېمەتكەن، ئىمكانىيىتىم باركەن، مۇسۇلمانلارمۇ مۇشتاق بولسۇن، ئىككىنچى بىر ئادەمگە، كاپىرلار مۇشتاق بولسۇن، مەنمۇ مۇشتاق بولاي، بۇنىڭدا كەپ قالماي دەپ، ئاللا تائالا مۇشتاق بەردى دەپ شۈكرانىسىگە ئاساسەن بۇنىڭ ھەققىنى ئادا قىلىپ قىلغان بولسىڭىز، ساۋاب. بولمىسىچۇ؟ ئەگەر مېنىڭكى ئۆي پۇلۇم باركەن دېسۇن، ماشىنىسى باركەن دېسۇن، ئۆيۈم باركەن دېسۇن، كىيىم باركەن دېسۇن، ۋاي، مېنى، مېنى مۇنداق بايكەن دېسۇن، ئاشۇ رېستورانلارغا ئاپىرىپ، مۇشتاق مېھمان قىلىپ، مۇشتاق قىلسام، باي ئادەمكەن دېسۇن. ۋاي، نېمىگە، مېنى بۇ ئادەم بەك چىرايلىقكەن دېسۇن، دەپ، مەن مۇشۇنداق قىلىدىكەن، مەن بۇ ئادەمنىڭ ئۆزى پۈتۈن شۇ قىلغان ئىشنىڭ ھەممىسى گۇناھ بولىدۇ. ھارام. مانا بۇ ئايەت ئارقىلىق بەلگىلەيمىز نېمىنىڭ قانداق ئىكەنلىكىنى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، بۇ يەردە ئەمدى، بۇ يەردىكى، مانا بۇ، ھېلىقى ما بابنىڭكى ئۆزىدە، بۇ باب بىلەن بۇنىڭكى مۇناسىپ بولغانلىقىنىڭ ئۆزى، مۇشۇ ئات مەسىلىسىنىڭ ئۆزىچۇ شۇ. ئات مەسىلىسىنىڭ ئۆزىدىمۇ، مانا قانداق قىپتۇ بۇ ئادەم؟ مانا ئاتنىڭكى ئۆزىنى باقسا، ئات سۈيىنىڭكى ئۆزىنى ئىچسە، بۇ قانداق بولىدۇ دېگەن بولدى. مانا ھايۋانلارنىڭ ئۆزىدىن. مانا ئاتنىڭكى ئۆزىنىمۇ ھايۋانلار بولۇپ، ئۇنىڭكى سۈيى بولۇپ قالغان بولسا، ئۇنى ئىشلىتىپ مۇشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى نىيەتتە قىلغان بولسا، سۇغۇرۇپ قىلغان بولسا، نېمە بولىدۇ ئۇ؟ ساۋاب بولىدۇ. ئەگەر يامان نىيەتكە ئىشلىتىدىغان بىر نېمە ئىكەن ئۇ؟ ئاتكەن. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ گۇناھ بولىدۇ. مانا بۇچۇ بۇ. شۇڭا بۇ سەۋەبتىن ما ھەدىسنى شۇ كەلتۈرگەن گەپ. مانا زەيد ئىبن خالىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى زەيد، كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ سورىدى، بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن چۈشۈپ قالغان نەرسىدىن شۇ سورىدى. بىر نەرسە چۈشۈپ قالسا، بۇنى قانداق قىلىمەن؟ دەپ سوراپتۇ. سورىغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، تونۇت قىلىسەن شۇ چۈشۈپ قالغان نەرسىنىڭكى قاچىسىنى ۋە ئۇنىڭكى يىپىنى نېمە قىلغىن؟ تونۇت. مانا مانداق قاچا، مانداق يىپتىكى نەرسىنى مەن تېپىۋالدىم. مەن يىپ بوغۇلغان، مانداق ئاق يىپ يا قارا يىپ، مانداق يىپكە توم يىپ دەپ مۇشۇنداق دېگەن، مۇشۇنداق چۈشۈپ تۇرىدۇ. ئەمما ئىچىدىكى دېمە. ئىچىدىكى دەپ قويسا ھەممە ئادەم دېۋالىدۇ. ئىچىدىكى دېمە، مۇشۇنداق بىر نەرسە تېپىۋالدىم دەپ ئۇنى نېمە قىلغان؟ ئۇنى تونۇت. مانا ئۇنى تونۇت. ئۇنىڭدىن كېيىن ئۇنى شۇ بىر يىل تونۇت. ئىككى ئادەملەر بار يەرگە. ما نەرسە قانداقتۇ دەپ، مانا ھازىر بۇرۇنقى دەۋرىمىزدە خەققە دەيدىغان گەپ، ھازىرقى دەۋرىمىزدە مانا ئۇقتۇرۇپ، تەرەپ، يا ھەممە يەرگە ئېلان قىلىپ، مۇشۇنداق نېمە قىلغان ئۇقتۇر. ئەگەر ئۇنىڭكى ساھىبى كېلىپ قالغان بولسا، ئۇ ساھىبىگىچۇ بەر. ئەگەر ئۇ كېلىپ قالمىغان بولسا، سېنىڭكى ھالىڭ ئۇنىڭ بىلەن بولىدۇ. يەنى سېنىڭكى ئىشىڭ ئۇنىڭ بىلەن بولىدىكەن، سەن ئۇ چاغدا ئۇنىڭكى ئۆزىدە ئۇنى بىر يەرگە بېرەمسەن، قانداق قىلسا ئۆزۈڭنىڭ ئىشى. ياكى بولمايدۇ، ئۆزۈڭ ئىشلىتەمسەن، ئەگەر ئېھتىياجىڭ بولسا، باشقا ھەدىسكە ئاساسەن، ئۆزۈڭ ئىشلەتسەڭ بولىدۇ. ئەمما ئېھتىياجىڭ يوقكەن، ئېھتىياجىڭ بولغان بولسا، ئۇنى غېرىب مىسكىن باشقا يەرگە بېرىۋەت. باشقا ھەدىس بار، ئىنشاللا بۇ تۆۋەندە كېلىدۇ. شۇنىڭ بىلەن دېگەندىكى دېدى بۇ ئادەم، ئەمسە مالنىڭكى فەزاللەتۇل غەنەم. مانا مالنىڭكى ئېزىپ قالغىنى قانداق بولىدۇ؟ ئىگىسى يوق، ئېزىپ كەپتۇ. بۇنى قانداق قىلىمىز دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بۇ سەن ئۈچۈن بولىدۇ ياكى سېنىڭ قېرىندىشىڭ بولىدۇ ياكى بۆرە ئۈچۈن بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەگەر ئۇنىڭكى ئىگىسى يوق، مۇشۇنداق بولۇپ قالغان سەن ئۇنىڭ ئۈچۈن باق. باق بولغاندىن كېيىن بېقىپ، بۇنى ئاشۇنداق خەققە نېمە قىل، مۇشۇنداق بىر قوي ياكى بىر نەرسە تېپىپ ئالدىم، بۇ كىمنىڭكىچۇ دە. ئۇنى ئال. دېگەندىكى ئۇ ئادەم دېدى، ئۇنداق بولسا، تۆگىنىڭكى يۈتۈپ كەتكىنىچۇ؟ ئىگىسى يوق. ئۇ يەر بۇ يەردە تۇرىدۇ. بۇنى قانداق قىلىمىز دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ما لەكە ۋە لەھا. نېمە بولدى ساڭا ئۇ تۆگە بىلەن؟ ۋە لەھا دېگەن مەئە مەنىسىدە. سېنىڭكى ھالىڭ تۆگە بىلەن نېمە ئىشىڭ بار؟ چۈشۈپ كەپتىمۇ، ئېزىپ كەپتىمۇ، كېپىپ كەپتىمۇ، نېمە ئىشىڭ بار سېنىڭ بىلەن؟ مانا، چۈنكى شۇ تۆگە بىلەن ئۇنىڭكى قورسىقى بار، سۇغىسى بار. ئۇسساپ كەتكەن بولۇپ، قورسىقى سۇ چاقچاقلاپ قالغان نەرسىسى بار. ئۇنى ئىچىدۇ. ئۇنىڭكى ماڭاي دېسە نېمىسى بار؟ ئۇنىڭكى كەشى بار، پۇتى بار. مانا ئۇسساپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، قورسىقىدا سۇ بار. ئۇنىچۇ ئۆزى نېمە قىلىدۇ ئۇنى؟ ھەزىم قىلىدۇ. ماڭغان ۋاقتىدا ئۇنىڭكى تۇۋىقى بار. پۇتىدىچۇ ماڭالايدۇ. مانا كېلىدۇ بۇ سۇغا ۋە يەيدۇ دەرەخنى. سەن قىلىپ قالمىساڭ ئۆزى يەپ مۇشتاقچۇ قىلىۋېرىدۇ. ھەتتاكى ئۇنىڭكى رەببىي ئىگىسى بولغان ئادەم ئۇچراشقان قەدەر مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. سەن نېمە قىلساڭ ئۇ چۈشۈپ قاپتۇ، مەن تېپىپ ئالالمىدىم، قانداق قىلىمەن، نېمە ئىش ئۇنى؟ ئەمما ئۇنى ئۆزىنىڭ ساھىبى تېپىپ ئالىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، بۇ يەردە ئەمدى ھېلىقى مەئەھا سىقاؤھا ۋە ھىزاؤھا دېدى. بۇ تۆگىنىڭكى سۇغۇرىدىغان نەرسە ئۆزىدە بار دېدى. ئۇنداق بولغاندىكىن سۇغۇرغان نەرسىنىڭكى ئۆزى، ئاشۇ تۆگىنىڭ ئۆزى نېمە قىلىدىكەن؟ بۇ يەردە ئۆزىچۇ ئىچىدىكەن دېمەكچى ئەمدى. بابۇ بەيئىل ھەتەبى ۋەل كەلەئى. بۇ ئوتۇنلارنى ۋە يېشىللىق، مانا، ئوتلارنى سېتىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. ئەمدى ئوتۇنلار بار. مانا جاڭگالدا ئۆسىدىغان نېمىلەر؟ ئوتۇن، دەل-دەرەخلەر بار. بۇ ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ نېمىسى ئۇ؟ مۈلكى. شۇنىڭدەك يايلاقتىكى ئوت-ياشنىڭكى ھەممىسى نېمە؟ ئومۇمىي مۇسۇلمانلارنىڭكى مۈلكى. بۇنى ھېچكىم بىر ئادەم مېنىڭ شەخسىي مۈلك قىلىشقا ھەققى يوق. ئەمما بۇنىڭكى ئۆزىنى بىر ئادەم مانا ساتسا بولامدۇ، بولمامدۇ؟ شۇنىڭدەك يايلاقنىڭ ئۆزىگىمۇ ئىگە بولىدىغان، ئىگە بولالمايدىغان ئىش شۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. زۇبەير ئىبن ئاۋۋامدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەر ئاينى ئاغاي سىلىنىڭكى بىرىڭلار بىر مۇنچە ئاغامچىلارنىچۇ ئاغاي. ھەبلۇن، ئەھبۇلۇن، ئەپئۇلۇن جەمئىي قىلىپ، بۇنىڭكى جەمئىسى. يەنى بىر قانچە نېمىنى ئاغاي، ئاغامچىنىچۇ ئاغاي. شۇنىڭ بىلەن ئاغامچىنى ئاغاندىن كېيىن بۇ ئادەم قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ مانا ئاشۇ، ئۇ نېمە جاڭگالغا بارىدۇ. جاڭگالغا بېرىپ ئۇ ئادەم شۇ ئوتۇننى تېرىدۇ. تەرگەندىن كېيىن مانا قىلىدۇ، ئالىدۇ، تۇتىدۇ بۇ ئادەم. مانا ئوتۇنلاردىن بولغان بىر قانچە، بىر باغلامنىچۇ تۇتىدىغان گەپ. بىر باغلام ئوتنى مانا ئاشۇ ئاغامچىنى باغلاپ مۇشۇنداقچۇ ئالىدۇ. شۇڭا بۇ ئادەم بۇنى ساتىدۇ. بازارغا ئەكېلىپ. مانا ساتىدۇ. شۇڭا ئاللا تائالا مانا بۇ ئىش بىلەن بۇ ئادەمنىڭ يۈزىنى نېمە قىلىدۇ؟ مانا بۇنى قورۇيدۇ، ساقلايدۇ، ئۇنىچۇ يىغىدۇ. نېمە بولۇپ كېتىشتىن، خەقنىڭكى ئالدىدا يۈزى چۈشۈپ كېتىشتىن، رەسۋا بولۇشتىن نېمە قىلىدۇ ئاللا تائالا؟ مانا مۇشۇ جاڭگالدىن ئوتۇن تېرىپ ئەكىرىپ دۈمبىسىگە ئارتىپ، مانا بازارغا ئەكىرىپ مۇشۇنداقنىچۇ ساتىدۇ. ساتقاندىن كېيىن بۇنىڭ سەۋەبىدىن بىر ئادەمنىڭ كەچكۈر، ۋاي مېنىڭ ئەھۋالىم بولۇپ قالدى دېگەندىن بۇ ئىش نېمە ئۇ ياخشى. بۇنىڭ بىلەن ئاللاچۇ ساقلايدۇ. بۇ ئىش ياخشىدۇر، شۇنىڭدىكى بۇ ئادەم ئادەملەردىن تىلىگەي. مانا بەرسۇن، بېرىلسۇن ئۇ ئادەمگە ياكى توسۇلسۇن. ۋاي تىلەپ، ۋاي بەردىم، ۋاي دەپ خەق بەرسۇن، بەرمىسۇن. بۇنداق تىلەمچىلىك قىلىشتىن مۇشۇنچە ئىشنى جاپا تارتىپ، مۇشۇنداق قىلغان ئىشنىڭكى ئۆزى بۇ ئادەم ئۈچۈن نېمە دېدى؟ مانا بۇ ئەڭ ياخشىچۇ ئىشچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە جاڭگالدىكى مانا ئوتۇننىڭ ئۆزى، ياغاچنىڭ ئۆزى ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى بولسىمۇ، لېكىن بۇ ئادەم ئەمگەك قىلىپ، ئۇ يەردە مانا كېسىپ، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى تېرىپ، دۈمبىسىگە ئارتىپ، بازارغا ئەكەلسە، بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ ئادەمنىڭ مۈلكى بولىدىكەن. مۈلكى بولغاندىن كېيىن ساتسا نېمە بولىدۇ؟ مانا ھالال بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى نېمە دېدى؟ ماختىدى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ مۇشۇنداقچۇ بولىدىكەن دەيدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا جەزمەن، مانا سىلىنىڭكى بىرىڭلار، مانا بىر بوغۇم ئوتۇننىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى دۈمبىسىگە مانا نېمە قىلغاي، ئارتىپ، مۇشۇنداق ئوتۇنچۇ تەگەي. بىر بوغۇم ئوتۇننىڭ ئۆزى ئۆزىنىڭ دۈمبىسىگە نېمە قىلغاي؟ تەگەي. مەن بۇ ئىش ئۇ ئادەم ئۈچۈن بىر ئادەمدىن تىلەمچىلىك قىلىپ سورىغاي. سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمگە بەرسۇن ياكى توسسۇن. مەيلى بەرسۇن، مەيلى بەرمىسۇن. بۇنداق ئىشنىڭكى ئۆزىدىن ئوتۇننى دۈمبىسىگە ئاتىپ ئەكىرىپ سېتىپ مۇشۇنداق قىلغىنى بەك نېمە ئۇ؟ ياخشى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ يەنە شۇ ئوتۇننى شۇ خەقنىڭكى، ئومۇمىي مۈلكى بولغان بولسا، ئىشلەپ ئەكەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ مۈلكى بولىدۇ. مۈلكى بولغاندىن كېيىن ئۇنى ساتسا نېمە ئىكەن، ئۇ ھالال ئىكەن دېگەن گەپ. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئەلى ئىبن ھۈسەيىن، ئەلى ئىبن ھۈسەيىن ئەلىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان ھۈسەيىن ئەلىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم بولسا ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. يەتتىم مەن، مانا ئېرىشتىم مەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرلىكتە بەدر ئۇرۇشىدىكى ئولجىدا بىر دانە مانا، شارىپ، يەنى، نېمىگە؟ يەنى بىر دانە تۆگىگە يەتتىم. يەنى بۇ تۆگە قاۋۇ، ئەز شەرەپەدە قارى دېگەن گەپ. يەنى بىر دانە تۆگىكى ئۇ چىش تاشلىغان. چىش، يەنى 2 ياش ئەتراپىغا كىرگەن دېگەن گەپ. يەنى بىر چىش تاشلىغان بىر تۆگىگە مەنچۇ ئېرىشتىم. بەدر ئۇرۇشىدا ئۇ ئولجانىڭ ئىچىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇنىچۇ ماڭا بەردى. بەرگەندىن كېيىن، دېدى ئەلى ۋە بەردى ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر دانە تۆگىنى بېرىپتۇ. يەنە بىر دانە، يەنى چىش تاشلاشقا مەن ئاز قالغان يەنە بىر تۆگىنىچۇ بېرىپتۇ. يەنى ياش. بۇ تۆگىنى بەردى. تۆگىنى بەرگەندىن كېيىن، چۈنكى بۇنداق بېرىشتە، چۈنكى ئەلى رازىياللاھۇ تائالا يالغۇز كەلگەندىن كېيىن، بۇ چاغنىڭ ئۆزىدە بەلكىم توي قىلىپ قالغان يېشى ياكى پاتىمە بىلەن دېيىشىۋاتقان ۋاقتى ئوخشايدۇ. بۇنى قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى تەرەپتىن ئىنئام قىلىپ جىبىرىپ، يا ئۆزىنىڭكىنى بەردى، يەنى يېمىنى بەردى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مەن بۇ ئىككى تۆگىنىڭ ئۆزىنى مېنى بىر كۈنى ئەنسارلارنىڭكىدىن بولغان بىر ئادەمنىڭكى دەرۋازىنىڭ ئالدىدا مەن چۆكلەتتىم. يەنى ياتقۇزدۇم دەيدۇ، ئەكىپ ئىككى تۆگىنىڭ ئۆزىنى. ياتقۇزدۇم. ۋاھالۇكى مەن ئىرادە قىلىمەن، شۇكى كۆتەرگەيمەن ئىككى تۆگىنىڭ ئۈستىگە ئىزغىر دېگەن دەرەخنى ئاشۇ ئاتىپ، بۇنى سېتىش ئۈچۈن بۇنىڭ ئۈچۈن ئىرادە قىلدىم. ئاشۇ ياتساڭ، ئۇ چاغدا ئىزغىر دېگەن دەرەخنى ئەكىپ، دۈمبىسىگە ئاتىپ ئاپىرىپ، بازارغا ئاپىرىپ، سېتىپ باشقا ئىشنى قىلاي دېدىم. ۋە مەن بىلەن بىللە يەنە بەنۇ قاينۇقادىن بولغان بىر زەرگەر بارتتى. يەھۇدىي ئىكەن ئەمدى. بۇ بارتتى. شۇنىڭ بىلەن مېنى ياردەم تەلەپ قىلىمەن، مېنى ياردەم ئالىمەن. شۇ ئوتۇننىڭكى ئۆزى شۇ ھېلىقى ئاشۇ ئىزغىرنى سېتىپ، ئەكىرىپ ئاشتاق قىلىش بىلەن پاتىمىنىڭكى تويلۇق زىياپىتىگە مەنچۇ ئۇنىڭدىن ياردەم تەلەپ قىلىمەن. يەنى ياردەم ئۇنىڭدىنچۇ، ئانى ئۈچۈن شۇ مەن توي قىلمىسام بولمايدۇ، پاتىمە بىلەن توي قىلغان زىياپەتكە مەن ئاشۇنى سېتىپ، ئىزغىر دەرەخنىڭ ئۆزىنى ئىككى تۆگىنىڭ ئۈستىگە ئاتىپ، بازارغا ئاپىرىپ سېتىپ مۇشۇنداقچۇ قىلىمەن. بۇنى شۇ ئىرادە قىلدىم. ئىرادە قىلىپ شۇڭا تۆگىنىڭ ئۆزىنى شۇ يەرگە شۇ ئەكىپ قويغانتىم. بولمىسا نېمىشقا ئەكەلتىم ئۇ يەرگە؟ شۇنىڭ بىلەن ۋە ھالۇكى ھەمزە ئىبن ئابدۇلمۇتتەلىپ ئىچىۋاتىدۇ، ھاراق ئىچىۋاتىدۇ شۇ ئۆيدە. كى ئۇنىڭ بىلەن بىللە ناخشا ئېيتىشقان ئاياللار بار دەيدۇ، قەينەتتى. مەخسۇس ئاشۇ ھېلىقى شوپانخانا بار يا ئەمدى ھېلىقى ھاراق ئىچىدىكى مەيخانا. مەيخانىنىڭ ئىچىدە ھاراق ئىچكەن ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزىدىمۇ ھازىرقىدەك ھاراق ئىچىپ شۇنداق ۋاقتىدا ئاياللار ناخشا ئېيتىدىغان بىر ئادىتى باركەن. كاپىرنىڭ ئادىتى شۇ. مانا شۇ ھەمزە مۇتتەلىپنىڭكى ئۆزى باركەن. شۇ ئىشنى قىلىۋېتىپتىكەن دەيدۇ. تازا ھاراق ئىچىۋاتسا ئايال قوپۇپ ناخشا ئېيتىپ، ئاشۇنداق تېخىمۇ نېمە قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتقان بىر ھالەتتە ئىكەن دەيدۇ. شۇڭا بۇ ئايال ناخشا ئېيتىپ شۇنداق دېدىكى، ئەلا يا ھەمزەتۇ لىششۇرەپى ناۋائى دەپتۇ. يەنى ناخشا ئېيتىپ باشقا بىر ناخشىسى بار. ئاخىرىدا بۇ دەپتىكى، ھەي ھەمزە، دىققەت قىل، دىققەت قىل ھەمزە، مېنى ئاۋۇ نەۋەر، تېخى چىش تاشلاي دېگەن بىر تۆگىكى يىراق ئىدى. ھە، يىراق، ئا يەردە يىراق يەردە تۇرۇۋاتقان چىش تاشلاي دېگەن بىر تۆگىلەر بار. ھە، ھەمزە، ئالمامسەن دەپ ناخشىنى تاس كېلىشتۈرۈپ بىرلا دەپتىكەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئېتىلدى دەيدۇ. بۇ ئىككى تۆگىگە ھەمزە قىلىچ بىلەن بېرىپلا كېسىمەن دەپ ئېتىلدى. ئېتىپ ئاندىن كېيىن كېسىۋەتتى. بۇ ھەمزە بۇ ئىككى تۆگىنىڭكى لۆككىسىنى كېسىۋەتتى. بۇ ئىككى تۆگىنىڭكى خاۋاسىر، قورسىقى، يەنى بېقىنى. بېقىنىڭ ئۆزىنى تىلىۋەتتى دەيدۇ. ئاپىرىپلا قىلىچ بىلەن ئۇرۇپلا ئىككى تۆگىنىڭكى لۆككىسىنى كېسىپ، قاردىن ئېرىۋاتتى دەيدۇ. مەست مۇنداق ئادەمدى. چۈنكى ھەمزە رەزىياللاھۇ ئەنھۇ پەۋقۇلئاددە شىجائەتلىك، ناھايىتى كۈچلۈك بىر كىشى ئىدى. شۇنىڭ بىلەن ئالدى بۇ ھەمزە شۇ ئىككى تۆگىنىڭكى جىگەرلىرىدىن ئېلىپ، ئالدى دەيدۇ. ھەم ئۇنى يېرىپ، قورسىقىنى يېرىپ، ئاشار ئاپىرىپلا ئاندىن كېيىن ئىچىدىكى جىگەرنى ئېپتۇ. چۈنكى جىگەر بەك تاتلىق ھەم كۈچلۈك دەپ قارايدىغان ئوخشايدۇ. بۇنى ئالدى دەيدۇ. دېدىم مەن ئىبنى شىھاب ئۈچۈن. ئەمدى ئايەتتىكى، ئىبنى شىھابنىڭكى ئالدىدىكى ئىبنى جۇرەيج بار. ئىبنى جۇرەيج دېگەن ئادەم ئىبنى شىھاب شۇنداق دەپتۇ. ۋە مىنەس سىنانى ۋە لۆكۈستىنمۇ ئېپتىمۇ؟ ھەم لۆكۈسنى كېسىۋاتتى يا، كېسىۋاتقاندىن كېيىن بۇنىمۇچۇ ئېپتىمۇ دەپ سورىسام، دېدى. جەزمەن كېسىۋاتتى بۇ ھەمزە، شۇ ئىككى تۆگىنىڭكى لۆكلىرىنى كېسىۋاتتى، ئۇنىمۇچۇ ئېپ كەتتى. ھەم جىگەرلىرىنى، ھەم لۆكۈسىنى تارتىپ ئېپ كېتىپتۇ. دېدى ئىبنى شىھاب، دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنىڭغا قارىدىم مەن بىر كۆرۈنۈش ئەھۋاللارغىكى مېنى ناھايىتى قورقۇنچلۇق، مېنى قورقۇتۇۋاتقان بىر كۆرۈنۈش ئەھۋاللارنى نېمە قىلدىم، قارىدىم. قارىسام، لۆكۈسنى كېسىۋاتقان، ئىچ قارنى يېرىۋاتقان، لۆكۈسنى ئېپ، نېمىسىنى، جىگەرسىنى ئالىمەن دەپ، ئاشۇ مەست بولغاندىن كېيىن نېمە قىلىپ، شۇنداق قىپقىزىل بىر قورقۇنچلۇق بىر ئەھۋالغا مەن قارىدىم. شۇنىڭ بىلەن مۇشۇنداق قارىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئەمدى ئىككى تۆگىنى ئاراندا، ئەمدى ئاراندا بىر پاتىمە بىلەن توي قىلىپ، زىياپىتىگە بىر پۇل تاپاي دەپ كەلسەم، بۇ ئەمدى كېسىۋاتتى، يوق قىلىۋاتتى، ئەمدى ئۆلتۈرۈۋاتتى. ئۆلتۈرۈۋاتقان شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا زەيد ئىبن ھارىسە باركەن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھېلى خەۋەرنى مەن نېمە قىلدىم، ئۇنى دېدىم. دېگەندىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى ئۇ يەردىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن زەيد ئىبنى ھارىسە بار. شۇنىڭ بىلەن مەن بۇ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ماڭدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمزىنىڭ قېشىغا كىردى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمزىگە ئاچچىقى كەلدى. سەن مۇشتاقمۇ قىلامسەن دەپ چىرايىدىن بىر ھەرىكەتتە مۇشتاق كەلدى. مۇشتاق قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كۆتەردى ھەمزە، ئۆزىنىڭ كۆزىنى كۆتۈرۈپ دېدىكى، ھەل ئەنتۇم ئىللا ئابىدۇ لىئابادى دەپتۇ. لىئابائى دەپتۇ. پەقەت ھەممەڭ مېنىڭكى بوۋىلىرىمنىڭ قۇلىسەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، سەن قۇلسەن، سەن نېمىتىڭ؟ مېنىڭكى بوۋىلىرىم دېگەن مەن قاتتىق ئادەم، سەن ئاچچىقىڭ مۇنداق قىلدىڭ، ئۇنداق قىلدىڭ دېۋاتسا دەپ مەستلىكتە ئانى دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەدەپسىزلىك شۇ قىلىدۇ، بۇ مەست. مەست بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلماي ئارقىچە چىقىپ كەتتى. ھەتتا چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردىن چىقىپ كەتتى. ئەمدى نېمە دەيسەن دەپ مەست بىلەن قارشى تۇرغىلى بولامدۇ؟ بولمايدۇ. مانا بۇ ئىشنىڭ ئۆزى ھاراقنى ھارام قىلىشنىڭكى ئالدىدا بولغان ئىشتى بۇ. ھاراق ھارامچۇ قىلىنمىغان. ئۇ چاغ ئىسسىچۇ بولدى. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە، مانا مۇشۇنداق بىر ئىشلار نېمە قىلغان ئۇ چاغ ئۆزىدە مېنىچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردىكى ھېدىسىگە باب بىلەن بولغان مۇناسىپ، يەنى مەن ئىزخىر دېگەن دەرەخنى ئايەت كېسىپ ئەكىرىپ، ئىككى دانە تۆگىنىڭ ئۈستىگە ئاتىپ ئاپىرىپ، بەنى قاينۇقا دېگەن يەرگە ئاپىرىپ، بۇنى سېتىپ، مەن تويلۇققا، مانا نېمە، توي زىياپىتىگە مەن بۇنىڭ پۇلىنى ئىشلىتىتتىم دېمەكچى. يەنى دېمەك، ئوتۇننىڭ ئۆزى ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مۈلكى بولغان بولسىمۇ، لېكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى بېرىپ ئىشلەپ، ئۇنى، تېرىپ مۇشتاق قىلغان بولسا، بۇ نەرسە ئۆزى ئۇنىڭكى ئىلكىگىچە ئۆتىدۇ. ئىلكىگە ئۆتكەندىن كېيىن بۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن سېتىپ قىلسا، بۇ نېمە بولىدۇ؟ ھالالچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. بابۇل قاتائى. مانا بۇ بۆلۈپ بېرىلگەن زېمىنلارنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. قاتائى. قاتائى دېگەن قەتىئەتنىڭ نېمىسى؟ جەمئىسى. قەتىئەت دېگەن ئىقتەتەئەدىن نېمە قىلغان؟ چىققان بىر ئىسىم. ئىقتەتەئە دېگەن گەپ بۇ نېمە؟ يەنى دۆلەتنىڭكى رەئىسى بولغان، مەسئۇل بولغان ئادەملەرنىڭ ئۆزى دۆلەتنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى مەلۇم بىر جاينى زېمىننىڭ ئىچىدىن مەلۇم بىر كىشىگە ياكى شىركەتلەرگە ئۆزى نېمە قىلىپ بېرىدۇ؟ بۆلۈپ بېرىدۇ. بۆلۈپ سەن مانا شۇ ئىشلەت دەيدۇ، ئەقتا يۇقتا ئىقتا دەيدۇ. يەنى ئىقتا بولغاندىن كېيىن ئۇنى شۇ بۆلۈپ بېرىدۇ. بۆلۈپ بېرىپ، زېمىن بىزنىڭكى دەپ بۆلۈپ بەرگەندىن كېيىن بۇ زېمىننىڭكى ئۆزى ئۇ ئادەم مۈلۈكچى بولىدۇ. مۈلۈك بولغاندىن كېيىن بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ قەتىئەت. يەنى بۆلۈنگەن، دۆلەت تەرەپتىن بەكىتىپ بەرگەن، بۆلۈپ بېرىلگەن زېمىن دېگەن گەپ. مانا بۇ زېمىننىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ مۇشۇنداق قىلسا. مۇشۇ ئۈستىدىكى نېمە بار؟ باب دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، ئىرادە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى كېسىپ بەرگەن بەھرەيندىن. بەھرەين، يەنى ھازىرقى شەرق تەرەپ. ئۇ چاغدا بەھرەين ھازىر ئۇنداق دۆلەت يوق. لېكىن ھىجازدىكى شەرق تەرىپىنىڭ ھەممىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بەھرەين دەيدىكەن. مانا بەھرەين تەرەپتىن بىر ئەنسارلارغا بىر زېمىننى بۆلۈپ بېرىشنى ئىرادە قىلدى. قىلغاندىن كېيىن ئەنسارلار دېدىكى، ھەتتاكى كېسىپ بەرگەيسەن، بىزنىڭكى مۇھاجىر بولغان قېرىنداشلىرىمىزغىمۇ بىزگە كېسىپ بەرگەن نەرسە ئوخشاشنى كېسىپ بەرسەڭ، ئاندىن كېيىن ماقۇل دەيمىز دەپ شەرت قويۇۋالدى. مانا ئەنسارلار مۇشتاق دېدى ئەمدى. نېمە ئىشتى، ۋاي قىلىپ بەرسە بىزگە دېمەي. بىزگە، مۇھاجىرلارغىمۇ شۇنداق قىلىپ بەرسە، ھازىر ماقۇل دەيمىز دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ستەرەۋنە بەئدى ئۇسرەتەن. مانا ئۇزاق قالماي مەندىن كېيىن شەخسىيەتچىلىكنى كۆرىسىلەر. ئۇسرەت دېگەن، بۇ نېمە دېگەن گەپ؟ ئۆزىنىڭكى نەپسىنى ئىختىيار قىلىپ، ئۆزىنىڭ ئەتراپىدىكىنى ئىختىيار تاللاپ، باشقا ئادەمگە كارى يوق. يەنى ھازىرقى نېمە؟ شەخسىيەتچىلىك. يەنى شەخسىيەتچىلىكنى كۆرسىدىن كېيىن، سىلەر ھازىر مېنىڭ دەۋرىمىزدە ئۆزەڭنىڭكى مېنى نېمىسىنى قىلماي، ۋاي، ما مۇھاجىرلارنى دەۋاتىسىلەر، ئۇزاق قالماي ئىنسانلارنىڭ ھەممىسى شەخسىيەتچى بولۇپ كېتىدۇ. مېنىڭ، مېنىڭ بولۇپ كېتىدۇ، سىلەر ئۇزاق قېلىپ قالىسىلەر. بۇ ئىشنى شۇ كۆرىسەن، ھەي ساھابىلىرىم. ئانداق ۋاقىتتا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەسبىرۇ ھەتتا تەلقۇنى. ماڭا ئۇچراشقان قەدەر ئاشۇنداق، ئۆزۈڭنى تاشلىۋېتىپ سىلىنى، قالغانلىرى ھەممىسى ئۆز ئىشى بىلەن بولۇپ كەتسىمۇ، شەخسىيەتچىلىك ئۆز ئىشى بىلەن بولۇپ كەتسىمۇ، ماڭا ئۇچراشقان قەدەر سەبرى قىلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەن، دەيدۇ. ساھابىلەرچۇ مانا مۇشتاق دەيمەن، ئەنسارلار. ئەمدى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بەھرەين تەرەپتىن بىر زېمىننىڭكى ئۆزىنى، بىر يەرنىڭ ئۆزىنى بۆلۈپ بېرىشنى ئىرادە قىپتىكەن. ئىرادە قىلغاندىكى بۇ نېمە دېمەك؟ مانا دۆلەتنىڭكى رەئىسى مەسئۇل بولغان كىشىنىڭ ئۆزى يا بىر كىشىلەرگە يا بىر جامائەتنىڭ ئۆزىگە مۇشۇنداق بۆلۈپ بەرسە نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇ كىتابەتىل قاتائى. مانا بۆلۈپ بېرىلگەن زېمىننى مانا مەكتۇپ قىلىپ، مانا بۆلۈپ بەردىم دەپ، مانا مەكتۇپ قىلىپ يېزىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. كىتابەت دېگەن يېزىش، قاتائى دېگەن بۆلۈپ بېرىلگەن زېمىننىڭ ئۆزىگە پادىشاھ تەرەپتىن رەسمىي خەت قىلىپ، مۇشۇنداق قىلىپ بەرسە بۇنىڭ ھۆكمى قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەك. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. كىشىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنسارلارنى ئۇلارغا بەھرەيندە بىر زېمىننى بۆلۈپ بېرىشنى نېمە قىلدى؟ بۆلۈپ بېرەي دەپ ئەنسارلارنى قىچىدى. قىچىغاندىن كېيىن ئۇلار دېدىكى، يا رەسۇلۇللا، ئەگەر قىلىپ قالسا، بىزنىڭكى قۇرەيش قەبىلىسىدىن بولغان قېرىنداشلىرىمىزغا بۇنىڭ ئوخشىشىنى قىلىپ بەرسىلە، دېدى. دېگەندىن كېيىن، مانا بولمىغان ئىدى، بۇ ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەزىرىدە شۇ بولمىغان ئىدى. يەنى، قۇرەيش قەبىلىسىدىن كەلگەن كىشىلەرگە بەھرەين تەرەپتىن بولغان بىر زېمىننى بۆلۈپ بېرىش نىيىتى يوقتى. چۈنكى نېمىشقا؟ ئۇلارغا مانا مۇشۇ مەدىنەنىڭ ئەتراپىدىن بەنى نەزىر ۋە ھاكازا، يەنى ئۆزى زېمىننى بۆلۈپ بېرىپتىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن، ما ئەنسارلارنىڭ ئۆزىگە ئايالى بۆلۈپ بېرەي دەپ بۇنى ئىرادە قىپتىكەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن كۆرسىلە مەندىن كېيىن ئىختىيار قىلىپ تاللىۋېلىشنى، يەنى سىلىنى قويۇپ، ئۆز نەپسىنى ئىختىيار قىلىپ تاللىۋالىدىغان مۇشۇنداق بىر كىشىلەرنى شۇ كۆرسىلە. كۆرگەن ۋاقتىمىزدا، ھەي ساھابىلىرىم دەپ ئىچ ئاغرىپ، ئۇنداقتىن كېيىن ھەتتاكى ماڭا ئۇچراشقان سەبرى قىلىڭلار. سىلىنىڭكى مانا خۇسۇسىيىتىڭ بۇ. شۇڭا ئاللا تائالا سىلىگە مانا مۇھاجىر بولغان، مانا كاتتا كىشىلەرنىڭكى ئۆزىنى بۇنىڭغىچۇ مېھمان قىلىشقىچە مۇشەررەپچۇ قىلغان. ئەمما مەندىن كېيىن ئۇنداق ئىش بولمايدۇ. ئەمەلىيەت شۇنداق بولدى-دە ئەمدى. دەپ شۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە ئانىڭ قىچىرىپتۇ. بىزگە يېزىپ بەرسىلە دەپتۇ. مانا بۇ ئىنساننىڭ ئۆزى يېزىپ بەرسە دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، يېزىپ بەرسە بولمايدۇ دېمەپتۇ. ئانداق بولغاندىكى بۆلۈپ بەرگەن زېمىننى دۆلەت تەرىپىدىن رەسمىي خەت قىلىپ، مانا يەنىڭ نېمىسى؟ تاپىسى. يەنى يەنىڭكى مانا خېتى ياكى زېمىننىڭ خېتى دەپ تامغا ئۇرۇپ دۆلەت تەرىپىدىن بەرگىلى بەرسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. مانا مۇشۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، 1000 يىل ئىسلام دىنى بەركىتىپ بولغان مانا. يەر مۈلۈك ئىشىنى كەلگەن ۋاقتىمىزدا ئىسلام دىنىمىزدا ناھايىتى مۇھىم. بابۇ ھەلەبىل ئىبىلى ئەلەل مائى. مانا بۇ سۇنى، تۆگىنى سېغىشنىڭكى بابىدۇر كى، ئۇ تۆگىنىڭ ئۆزى سۇنىڭكى ئۈستىدە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا سۇنىڭكى ئۈستىگە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى سۇغا يېقىن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە تۆگىنى سۈيى، مانا سۈتىنى سېغىپ قىلىپ بەرسە، بۇ قانداق بولىدۇ؟ بۇ يەردە تۆگىنى سېغىشنىڭكى بابىدۇر، سۇنىڭ ئۈستىدە دېگەن گەپ. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئۆزى، تۆگىسى بار ئادەملەرنىڭ ئۆزى، مانا ئاش سۇنى، مانا تۆگىنىڭ ئۆزى سۇغۇرىمەن دەپ سۇغا كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئاشۇ يېقىن، ئاشۇ ئەتراپقا كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئا يەردە غېرىب مىسكىنلەر بولىدىكەن. غېرىب مىسكىنلەرگە بولۇپ، بۇ غېرىب مىسكىنلەرنىڭ ئۆزى مانا تۆگىنىڭكى سۈتىنى ئىچسۇن. چۈنكى تۆگىنىڭ سۈتى يېمەك. يېمەك بولغاندىن كېيىن ئاشۇلارچۇ غېرىب مىسكىنلەرگە سەدىقە مۇشۇنداق بېرىمەن دەپ سېغىق بېرىدىغان بىر ئىش باركەن. شۇ ئىشنى دېمەكچى. مانا مۇشۇنداق قىلسا نېمە بولىدۇ؟ مانا مۇشۇنداقچۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلىدۇ. مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا تۆگىنىڭكى ھەققىنىڭكى قاتارىدىندۇر. شۇكى سېغىلغاي بۇ تۆگىنىڭ ئۆزىنى سۇنىڭ ئۈستىدە، سۇغا يېقىن يەردە. مانا تۆگىنىڭكى ھەققى. تۆگىنى سىز سوغۇرىمەن دەپ ئەكەلسىڭىز، جەزمەن سۇغا يېقىن قالغان ۋاقىت ئۆزىدە ئۇ يەردە سېغىپ، ئۇ سېغىققان سۈتنىڭ ئۆزىنى غېرىب مىسكىنلەرگە بېرىش تۆگىنىڭ سۈتىنىڭ نېمىسى بولىدۇ؟ ھەققى بولىدۇ. سىز ئۇنىچۇ قىلىپ بەرمىسىڭىزچۇ بولمايدۇ. تۆگە بولغاندىن كېيىن مېنىڭكى ئىدى، مەن ئۇ غېرىب مىسكىن بىلەن نېمە ئىشىمتى؟ قىلامدۇ، قىلمامدۇ، مەن ئۆزۈم ئىچىمەن دېسىڭىزچۇ بولمايدۇ. جەزمەن ئاياغ ئاپارغان ۋاقتىڭىزدا ئۇ يەردە بىر قانچە غېرىب، مىسكىن، بىچارىلەر، مانا موھتاج ئىنسانلارچۇ بولىدۇ. سىز شۇ ۋاقتىڭىزدا جەزمەن بۇ تۆگىنىڭكى يۈزىنى سۈتىنى سېغىپ شۇنچە بېرىشىڭىزچۇ كېرەك دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. بىر ئادەم، مانا بولىدۇ شۇ ئادەمگە ئۆتىدىغان جاي ياكى سۇدىن بولغان مەلۇم بىر ھېسسە بولىدۇ، تامدا ياكى نەخلىدە، خورمىدا. مانا شۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. يەنى بۇ يەردە بىر ئادەمنىڭكى تېمىنىڭكى باغچىسىنىڭ ئىچىدە بىر ئادەمنىڭكى باغچىسى باركەن، ئۇنىڭ ئىچىدە يەنە بىر ئادەمنىڭكى يەنە دەرىخى باركەن. دەرىخى باركەن يا خورمىسى باركەن. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ باغچىنىڭ ئىچىدىن مۇشۇنداق ئۆتسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ساتسا بۇ ئادەم بىر خورمىنى، شۇنىڭدىن كېيىن چاڭلاشتۇرىدۇ ئۇ ئادەم ئۇ خورمىنى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى مېۋىسى ساتقۇچى ئۈچۈندۇر. بۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. ۋە ساتقان ئادەمدە باردۇر. ئەمدى سېتىۋاتتى يا، سېتىۋاتقاندىن كېيىن ئالغان ئادەم مۈلكى ئۆتۈپ كەتتى. ئەمدى ما يەردە دەيدۇ، ساتقان ئادەم باردۇر، ئۆتۈش ۋە سۇغۇرۇش ھەققى بار، ھەتتاكى نېمە قىلغاي، كۆتەرگەي. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ باغنىڭ ئىچىدىكى خورما بىناسى كېرەكنى ئاشتاق قىلىۋاتقان بولسا، ئۇنىڭ ئىچىدە بۇ ساتقان ئادەمنىڭ مال-مۈلكى باركەن، يەنى خورمىلىرى باركەن. مانا مۇشۇ نەرسىنى كۆتۈرۈپ ئۆزى ئېلىپ كەتكەنگە قەدەر ئۇ يەردە ئۆتۈش ۋە ئۆزىنىڭكى قېلىپ قالغان خورمىسىنى مەن سۇغۇرىمەن دەپ، ئاشۇ كىرىپ چىقىدىغان نېمىسى بولىدۇ، ھەققىچۇ بولىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، ئەر يەرنىڭ نېمىسى، ئىگىسىمۇ شۇ شۇنداق. مانا ئەر يەرنىڭ ئىگىسى قانداق بولىدۇ؟ بىر ئادەمگە، مانا ما خورمامنىڭ ئىچىدىن، مۇشۇنداق بىر خورمىنىڭكى ئۆزىنى، يا ئۈچ-تۆت يا خورمىنىڭ ئۆزىنى، سەن بۇنى مانا نېمە قىلىڭلار، بۇنىڭ مېۋىسىنىڭ ئۆزىنى سىلەر يەپ مۇشۇنداق پايدىلىنىڭلار دەپ بېرىۋاتىدىغان گەپ. بەرگەندىن كېيىن، ھا ماقۇل دەپ ئۇ ئادەم قىلىدۇ. قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە خورمىنىڭ ئۆزى باغنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، ئەر يەرنىڭ ئىگىسى بولغان ئادەم يەنە ئۇنىڭ مېۋىسى بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي سەن بېرىۋاتقاندىكىن بۇ يەرگە كىرىشىڭ ھەققىڭ يوق دەپ توسساڭ بولمايدۇ. ئۇ ئادەم نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ ئۇ يەرگە كىرىپ مۇشۇنداق قىلسىچۇ بولىدۇ دەيدۇ. يەنى بۇنىڭدىكى ھەممىسى مۇشۇ مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئابدۇللا ئىبنى ئۆمەر، سالىم ئىبنى ئابدۇللادىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، بىر ئادەمكى سېتىۋالغان بولسا بىر خورمىنى، شۇنىڭدىن كېيىن چاڭلاشتۇردى. مانا ئۇنىڭكى مېۋىسى ساتقۇچى ئادەم ئۈچۈن بولىدۇ. لېكىن سېتىۋالغان ئادەم شەرت قىلسا، ئاندىن كېيىن سېتىۋالغان ئادەم بولىدۇ، بولمىسا ئۇنىڭ ئۈچۈن بولىدۇ. بىز بۇ توغرىدا كىتابۇل بەيئىدە كەڭ توختالدۇق. ۋە بىر ئادەمكى سېتىۋالغان بولسا، ئۇ ئادەم بىر قۇلنى. ۋاھالۇكى ئۇ قۇلنىڭ بىر مېلى باركەن. مېلى بولغان بولسا، بۇ مالنىڭ ئۆزى سېتىۋالغان، ساتقان ئادەمنىڭ بولىدۇ. سېتىۋالغان ئادەمنىڭ بولمايدۇ. لېكىن ئۇنى سېتىۋالغان ئادەمنىڭكى ئۆزى شەرت قىلسا، ئۇنداق بولسا، مەن قۇلۇڭنى ئالىمەن، قۇلۇڭنىڭكى ئىلكىدە مال باركەن، ما مالنى تارتىپ ھەممىنى ئالىمەن دەپ شەرت قىلسا، ئۇ چاغدا سېتىۋالغان ئادەم بولىدۇ. بولمىسىچۇ، ساتقان ئادەمنىچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. بۇ ھەدىستىكى مەزمۇنىمۇ، يۇقىرىقى ھەدىستىكى مەزمۇن ئوخشاش. يەنە مالىكتىن، مالىك بولسا نافىدىن، نافى بولسا ئىبن ئۆمەردىن، ئىبن ئۆمەر بولسا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى قۇل ھەققىدە. ئەمدى ئانىڭدا ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭكى رىۋايىتىدە خورما دەرىخى بار، ھەم قۇل بار، بۇنداق رىۋايەت قىپتۇ. ئەمما ئۆمەرنىڭ رىۋايىتىدە خورمىنىڭ دەرىخىنىڭ گېپى يوق، پەقەت قۇلنىڭ گېپى بار. مۇشۇنداقچۇ رىۋايەت قىلدى دەيدۇ. يەنە سابىت، زەيد ئىبن سابىتتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زەيد ئىبن سابىت، رۇخسەت بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇكى سېتىلغاي ئەرايانى، شۇ خومىنى تەخمىن قىلىش بىلەن خوم بولغان ھالەتتە مەن تەخمىن قىلىش ئارقىلىق مۇشۇنداق ساتسا نېمە ئۇ دۇرۇس دېدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەرايا دېگەن گەپ ئايرىم بىر باب بار. ئۇ يەردە نېمە قىلدى؟ ئۆتتى. ئەمدى ئەرايا دېگەن گەپ خومىنىڭ ئۆزى. خومىنىڭكى ئۆزىدىن بىر ئادەم بۇنى پەقەت ئەسلى بەيئىنىڭ ئۆزى يۇقىرىدا دېيىلدى، ئەنە. مەبىي بولغان مالنىڭ ئۆزىنى سېتىشقا مۈلكى يوق بىر نەرسىگە رەھنىڭكى ئۆزىنى سېتىشقا بولمايدۇ. لېكىن ئەرايا دېگەن بىر سودا بار. بۇ سودىنىڭ ئۆزى قاۋۇل. مەسىلەن، بىر ئادەم ئۆزى خوما بولغان بولسا، بۇنىڭكى، مەسىلەن، ئۇ ئادەمنىڭ بىر ئېھتىياجى بار، يول خومىغا ياكى يول خوما بار ياكى قۇرۇق خومىغا ئېھتىياجى بار. ئۇندا ئۇ بۇنى تېگىشتۈرىدىغان گەپ. تېگىشتۈرۈپ، ئۇنىڭ ئىچىدىن مال مانچىلىك بەرسە، بۇ تەخمىن قىلسا، 20 كىلو چىقامدۇ، 100 كىلومۇ؟ ئۇنداق بولغان شۇنىڭغا چىقسا، مانا ما نەرسىنىڭ ئۆزى ماڭا تېگىشتۈرۈپ، مۇشۇنداقچۇ قىلدى دەيدىغان گەپ. بۇنى ئەرايا دەيدۇ. ئەرايا دېگەندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ ئاش بەيئىنىڭ ئىچىدە بۇ دۇرۇس بولغان بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. مانا بۇ نېمە قىلدى؟ رۇخسەت بەردى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن. يەنى دېمەك، بۇ يەردە مانا ئۇ رۇخسەت بەرگەندىن كېيىن ئەرايا قىلغان ئادەمنىڭ ئىگىسى ئۇ يەردىن باشقا مېۋىلىرى بولغان بولسا، دەرەخ ئۇ چاغ كىرىپ ئۆتسىچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇكى، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇخابەرەتتىن، مۇھاقەرەتتىن. بىز ئەمدى يۇقىرىدا ھەممىسى بۇ تۈگىدى. ۋە يەنە مۇزابەنەتتىن توستى. مۇزابەنەت دېگەن نېمە دېگەن گەپ؟ ۋە يەنە توستى، مانا مېۋىنى سېتىشتىكى، ھەتتاكى ئۇنىڭكى سالاھىيىتى ئاشكارا بولغان قەدەر سېتىشتىن توستى. ۋە شۇكى سېتىلمىغاي، مانا بۇ نەرسىنىڭ ئۆزى مەگەر دىنارغا ياكى كۈمۈش بولغان. مەگەر ئەرايانى نېمە قىلدى؟ ئۇنداق قىلمىساڭلىمۇ، ئۇ چاغدا ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. بۇ توغرا، يەنى كىتابۇل بەيئىدە نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە. رۇخسەت بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەرايانى سېتىشتا شۇ ئەرايانى خومىنى تەخمىن قىلىش بىلەن خومىدىن. مانا بۇ ئەرايانىڭ ئۆزى، ئاش خومىنىڭ ئۆزى، مەسىلەن، مانچە، مانچە چىقىدۇ. چىققاندىن كېيىن رەسمىي مەن 20 كىلو، 100 كىلو چىقىدۇ دەپ، ئۇنىڭدىكى سىلەر، مەسىلەن، ما 100 كىلونىڭ ئۆزى كېيىن بەرسىلەر ياكى ما ھېلىقى نەق خومىنىڭ ئۆزى ماڭا بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىكى مانى سىلەر ئېلىۋالسا 100 كىلو چىققاندىن كېيىن دەپ مۇنداق ساتىدىغان گەپ. ساتقاندىن كېيىن بۇ نېمە؟ ئەرايا بولىدۇ. قەيەردە رۇخسەت بەردى؟ 5 ۋەسەقنىڭكى تۆۋەندە رۇخسەت بەردى. 5 ۋەسەقتىن جىق بولسا بولمايدۇ دېدى. ياكى 5 ۋەسەقنىڭ تۆۋىنىدە يا 5 ۋەسەقتە. شەك قىلدى، داۋۇت بۇ مەسىلىنى ئۆزى شەكچۇ قىلدى. يا 5 ۋەسەقتىن تۆۋەن بولۇشى كېرەك، ياكى بولمايدۇ، 5 ۋەسەقتىن، 5 ۋەسەق بولۇشى كېرەك، ئاندىكى بۇ دۇرۇس، دەپ مۇشتاقچۇ دېدى. 5 ۋەسەق دېگەن گەپ، مانا 60 سا بولغان بولسا، ئالتە كەرە بەش، 30، 300 سا بولىدۇ، يەنى 1 توننىغا يېقىن ئەتراپىدا شۇ بولىدۇ. مانا مۇشۇنداق مېۋىنىڭ ئۆزىنىڭ، ئاندىن كېيىن تېخى مېۋىنىڭ ئۆزى بولماي تۇرۇپ، ياكى بولاي دېگەن ۋاقىت يۈزىدە، باۋاغا قومىنى ئۆزىگە تېگىشتۈرىدىغان گەپ. تېگىشتۈرگەن بولسا، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى دۇرۇس دەيمىز. بۇ چۈنكى ئېھتىياج، ئىنسانلارنىڭ ئېھتىياجى شۇتى. ئېھتىياج دېگەن شۇ 5 ۋەسەق ئەتراپىدا ئېھتىياج قامدىلىدىكەن. قامدالغاندىن كېيىن شۇ ئېتىباردا ساتسا بولىدۇ دەپ پەيغەمبىرىمىز رۇخسەت قىپتىكەن. مانا شۇنىڭدا جەزمەن رابىئۇل خەدىج، سەھل ئىبن ئەبى ھەسمە. بۇ ئىككىيلەن ھېدىس بايان قىلىپ بەردى، بۇ ئىككىيلەن شۇ مەۋلا بەنى ھارىسىگە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى مۇزابەلەتتىن. مۇزابەلەت دېگەن خورمىنى، مېۋىنى، خورمىنى، يول خورمىنى قۇرۇق خورمىغا سېتىش. بۇنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. لېكىن ئەسھابۇر ئەرايا. مانا ئەرىيە ئىگىسى بولغان ئەرىيە دەپ نام ئالغان بىر سودا بار. بۇنىڭ نېمە قىلدى؟ بۇنىڭ ئۈچۈن رۇخسەت قىلدى. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا بۇ ئەرايادا نېمە قىلدى؟ رۇخسەتچۇ بەردى، دېدى. دېگەندىن كېيىن يەنە دېمەك، مۇشۇ ئەرايا دېگەندىن كېيىن يەنە دېمەك، ئاشتاق سېتىپ قالغاندىن كېيىن ئۇ يەردە بىر باغنىڭ ئىچىدىكى بىر قانچە مېۋىلەرنىڭ ئۆزىنى ئۇ يەردە قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەردە يەنە باشقا مېۋىلەر قالىدۇ. قالغاندىن كېيىن ئۇ يەرگە كىرىپ چىقىپ سۇغۇرۇپ مۇنداق قىلسا، ئۇ ئادەم نېمە قىلغانتىڭ ئەمدى بىزگە بېرىپ مۇنداق قىلغان دېسە كىرمە دېيىش ھەققىچۇ يوق. بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئۇنى توسساقچۇ بولمايدۇ دېدى. دېدى ئەبۇ ئابدۇللا ئىمام بۇخارىي ۋە دېدى ئىبن ئىسھاق، ھەدىس بايان قىلدى ماڭا بۇشەير. يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنىچۇ، مەن ھەدىسنىچۇ بايان قىلىپ بەرگەن، دەيدۇ. ئەمدى بۇ يەردە سەنەد يەنە باشقا. سەنەد ئوخشاش بولسىمۇ ھەدىسنىڭ مەتنى نېمە؟ ئوخشاش. سەنەد بىر قانچە قېتىمچۇ بولغان دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.